أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الخطبة والصلاة. بۇ خۇتبە ئوقۇشنىڭكى بابىدۇر ۋە جۈمە نامىزىنى ئوقۇشنىڭكى، يەنى بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا ئالدىنقى دەرسلىرىمىزدە مانا جۈمە كۈنىنىڭكى پەزىلىتى، ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن جۈمە كۈندە قانداق-قانداق ئىشلارنى قىلىمىز؟ مانا ئەتىگەندە بېرىش، ئۇنىڭدىن باشقا، مانا چىرايلىق كىيىمنى كىيىپ بېرىش، مانا بۇ ئەتىر، پۇرايدىغان مۇشۇ ئەمبەر، ئىفار دېگەندەك بىر نەرسىنى ئىشلىتىش. شۇنىڭدەك قالغان مانا غۇسۇل قىلىپ يۇيۇنۇپ، مانا مۇشۇ بېرىش دېگەنلىكنىڭكى ئۈستىدە، مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەسلىدە مۇشۇ ئىپار، نېمە، مۇشۇ ئىپار، ئەمبەر، مۇشۇ ئەتىر، تاتلىق نەرسىنى، يەنى ئوبدان نەرسە پۇرايدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ساقلاشنىڭكى ئۆزى ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئەر كىشىگە ھەم ئائىلىسىگە ناھايىتى مۇھىم بىر سۈننەت ئىكەنلىكى دېگەن مەزمۇندا ھەم ھەدىس چىقتى. ھازىر ئەمدى شۇ جۈمەنىڭكى ئالدىدا ئوقۇيدىغان بىر خۇتبە بار. بۇنى ئەرەبچىدە نېمە دەيمىز؟ ئۇنى خۇتبە دەيمىز. ئەسلىدە بۇ خۇتبە دېگەن خەتەبە يەختۇبۇ خۇتبەن ۋە خىتابەن دېگەن گەپتىن شۇنىڭدىن چىقىدۇ. خەتەبە دېگەن گەپ، يەنى گەپ قىلدى. يەنى قالە دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ، يەنى قالە يەقۇل ئېيتتى. كەللەمە دېگەن گەپ قىلدى ئۇمۇ. يەنى گەپ قىلدى دېگەن گەپ. خەتەبە دېگەن گەپ، ئەسلىدە بۇ ھېلىقى بىر ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ كۆڭلىدىكى، ئىدىيىسىدىكى نەرسىنى ئىككىنچى بىر ئادەمگە قارىتىپ ئېيتقان نەرسىنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە دەيدۇ؟ خەتەبە دەيدۇ. يەنى خۇتبە، يەنى خىتاب قىلدى. يەنى گەپنى شۇ ئادەمگە قارىتىپچۇ دېدى دېگەن گەپ. ئەمدى جۈمەنىڭكى ئالدىدىكى بۇ خۇتبىنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا بۇ ئىختىلاپ بولغان. بەزەنلىرى شۇ خۇتبىنىڭكى ئۆزى، مانا، ئۇنى ئوقۇمىساق بولمايدۇ، جۈمە دېگەن نامازدىكى شەرتى دېگەن. بەزەنلىرى رۇكۇن دېگەن، يەنى پەرز دېگەن. يەنى ئۇ كۈننىڭ ئۆزىدە جۈمە نامىزى بىلەن بۇ خۇتبە ئىككىسى پەرز بولىدۇ دەپ، مۇشۇنداق دەپچۇ قارىغان. بەزەنلىرى ئۇنداق ئەمەس، يەنى سۈننەت. ئۇنى قەتئىي ئوقۇمىسىچۇ بولمايدۇ دەپ ئاشتاقچۇ قارىغان. ئۇنىڭدىن كېيىن بۇ خۇتبە قانچىلىك بولىدۇ؟ يەنى ئىككىنچى ئادەمگە، يەنى لۇغەت مەنىسى مۇتلەقا بىر ئادەمگە، يەنى بىر گەپنى قالاپچۇ دېيىش، يەنى قارىتىپ دېيىش مەزمۇنىنى ئاشۇ ئادەمگە. ئانداق ئۇنىڭ شەرئىي مەنىسى دېگەن نېمە دېسە، شەرئىي مەنىسىدە مانا ئاللا تائالانىڭكى، ئاللا تائالاغا بولغان سانانى، ئاللاغا بولغان زىكىر، تەسبىھ، ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا دۇرۇت يوللاش، شۇنىڭدەك مانا كىشىلەرنى ئەسلىتىدىغان بىر تەبلىغ، قۇرئان، ھەدىستىن مانا ئۆز ئىچىگە ئالغان ئومۇمىي مۇشۇ مەزمۇننىڭكى ئۆزىنى شەرئىي تەرەپتىن نېمە دەيمىز ئۇنى؟ خۇتبە دەيمىز. بۇنى خۇتبە دەيمىز. بۇ خۇتبىنىڭكى ئۆزى، مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ قانچىلىك نەرسىنى خۇتبە دەيمىز دېسە، بۇنىڭكى ئۆزى نېمىسىدە، مانا ئۆلىمالىرىمىز بۇنىڭدا جەزمەن، ئابىياتى دېگەندەك، ئۇنىڭدا زىكىر، تەسبىھ، سالات، شۇنىڭدەك، مانا قۇرئاندىن ياكى ھەدىستىن مۇشۇنداق بىر ئىككى ئايەت يا ھەدىس ئوقۇسا، ئاندىن كېيىن بۇ خۇتبە بولىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار ياق، ئاشۇ ھېلىقى شۇ خۇتبىنىڭكى ئۆزى مۇتلەقا شۇ ئاللانىڭكى ئۆزىنىڭكى زىكرى بولسا، مەسىلەن، ئەلھەمدۇلىللا دەپتۇ، يا سۇبھاناللا دەپ مۇشۇنداق دېسىمۇ بۇ كىپايە بولىدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە فەسئەۋ ئىلا زىكرىللا، يەنى سىلەر ئاللانى زىكىر قىلىدىغان، يەنى خۇتبىگىچە نېمە قىلىڭلار، مېنى ئىتتىك ئالدىراپچۇ بېرىڭلار دېگەنتى. ئانداق بولغاندىكىن ئاللانىڭكى زىكىر قىلىشتىكى ئەڭ تۆۋىنى نېمە؟ ئەلھەمدۇلىللا ياكى سۇبھاناللاچە دېيىش. ۋە شۇنىڭدەك ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى شۇ خىلاپەت، خەلىپە بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە تۇنجى قېتىم خۇتبە ئوقۇيدىغان ئىش بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە مەن ئەلھەمدۇلىللا دەپلا ئۇنىڭدىن كېيىن شۇ يەردە ئوقۇيالماي، يەنى ئاۋاز تۇتۇلۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن چۈشۈپ كەتكەن يېرى بار. ئۇنىڭدىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن بۇرۇن گەپ قىلىپ باقمىغان، ئەمما ئەبۇ بەكرى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇلار مەن تەييارلىق قىلىپ، ئۆزى خەلىپە بولغاندىن كېيىن، مۇشۇنداق تەييارلىق قىلغان ھالەتتە ئاندىن كېيىن خۇتبە ئوقۇشقا چىقتى. مەن ئەمدى تۇنجى قېتىم بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا توختاپ قالدىم دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خۇتبىنى شۇ ئەلھەمدۇلىللا دېگەن مۇشۇ سۆز بىلەن توختاپ چۈشۈپ كەتكەن. خۇتبە ئوقۇشتىن چۈشۈپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭ ھەممىسى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاي نېمە قىپسەن، ۋاي ئانداق ئەمەس، ۋاي بولماپتۇ دېمىگەن. دېمەك، شۇنىڭ بىلەن، يەنى دېمەك، خۇتبىنىڭكى ئەڭ تۆۋەن نېمىسى شۇ ئەلھەمدۇلىللا يا سۇبھاناللا دېسىمۇ، مېنى نېمە بولىدىكەن، دۇرۇسچۇ بولىدىكەن، دەپچۇ قارايدۇ ئىمام ئەزەم قاتارلىق ئالىملار. ئەمدى خۇتبىنىڭكى ئۆزى ئىككى شەرئىي نېمىسىدە، بىرىنچى خۇتبە ۋە ئىككىنچى خۇتبە دەيمىز. ئەمدى خۇتبىنىڭكى ئۆزىدە ئۆرە تۇرۇپ ئوقۇشنىڭكى ئۆزى بىر سۈننەت. ئەمما ئۇنى ئولتۇرۇپ ئوقۇشنىڭكى ئۆزى بۇچۇ بىدئەت، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ، ئۆزرىسىز. ئەمما ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ياش چوڭ ياكى بولمايدۇ، ئۇزۇن تۇرۇشقا، مەسىلەن، پۇت بىر يېرى ئاغرىيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئولتۇرۇپ ئوقۇسىمۇ بولىدۇ. ئەمما ئۆرە تۇرۇپ ئوقۇش كېرەك دەيدۇ، بەزىلەر پەرز دەيدۇ، بەزىلەر ياق، سۈننەت دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئۆرە تۇرۇپ ئوقۇش كېرەك، چۈنكى ئۇ ھېلىقى قۇرئانى كەرىمدە، ھېلىقى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى «ۋە تەرەكۇكە قائىمەن» دەپ ئاشۇ ئايەت بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ ھېلىقى خۇتبىنى ئۆرە تۇرۇپ ئوقۇيتتى دېگەن گەپ. يەنى ئۇلار سېنى، سەن ئۆرە تۇرغان ھالىتىڭدە ئۇلار سېنى تەرك ئېتىپ قويدى. سەن ئۆرە تۇرۇپ خۇتبە ئوقۇۋاتساڭ، بۇ ئادەملەر دەرھال ئاشۇ شام تەرەپتىن مانا ھېلىقى تىجارەتچىلەر مۇشۇ كارۋان، يېمەك-ئىچمەك، مۇشۇ كارۋاندىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى ئەكىپتۇ دەپ ھەممە ئادەم دېگۈدەك. يەنى ئۇنىڭدا ئاز ئادەم قالغان مەسچىتتە، قالغان ئادەمنى چىقىپ يېتىپ قالغان. بۇ چىقىپ يېتىشلىكى ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مەدىنەمدە ئاچارچىلىق، مۇشۇ يېمەك-ئىچمەك، مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزى مۇشۇنداق قىسىپ كەتكەن. قىسىپ كەتكەندىن، ئاچارچىلىق بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا شۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە جۈمە كۈنى، ئاشۇ جۈمە خۇتبە ئوقۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كارۋاننىڭكى ئاشۇ نېمىدىن، شام تەرەپتىن كەلگەن ئاشۇ مەدىنەمگە. بۇ كەلگەنلىك ئەھۋال ئۇ يەردە ئۇقۇلغان. ئۇقۇلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئەمدى قورساق ئاچ، ئاچارچىلىق بولغاندىن كېيىن شۇنى بىز ئاشۇ نەرسىنى ئالىمىز، ۋاي تىجارەت قىلىپ ئاشۇنى ئالىمىز دەپ ئۇلار چوق كېتىپ قالغان. ئۇنىڭ جىقى كېتىپ قالغان، ئەمما ئاز بىر قىسمى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خۇتبە ئوقۇۋېتىپ، شۇنداق قىسمى نېمە قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇرۇپچۇ تۇرغان. يەنى شۇ قىيام دېگەن ئايەت بار، ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالار پەرز دەيدۇ، بەزىلەر نېمە ئۇ سۈننەت ياكى ۋاجىپ دەيدۇ. ئەمدى خۇتبە ئىككى بولىدۇ. خۇتبە ئىككى بولغاندىن كېيىن ئىككى دانە خۇتبەنىڭكى ئوتتۇرىدا تۇرۇشنىڭكى ئۆزى بۇ سۈننەت. يەنى بەزى ئالىملار ھېلىقى پەرز دېگەنلىرىمۇ بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىدا مەن 12 يىل، يەنى 10 يىل ھاياتىنىڭكى ئۆزىدە جۈمئەگە خۇتبە ئوقۇغان ۋاقتىدا يا بايرام نامىزىغا ياكى شۇ جۈمئەگە خۇتبە ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئىككى خۇتبىنىڭكى ئوتتۇرىسىدا ئولتۇرتتى دەپ بار. ئەمدى ئولتۇرۇش قانچىلىك بولىدۇ؟ ئولتۇرغان ۋاقىتتا ھېچنېمە ئوقۇمايدۇ. بۇ خاتىپ. شۇ ھېچنېمە ئوقۇماي، ئەگەر ئىچىدە دۇئا قىلسىچۇ بولىدۇ. بۇ ئولتۇرۇش قانچىلىك بولىدۇ دېسە، ئەڭ تۆۋەن شۇ خاتىپ بولغان ئادەمنىڭكى، مانا ئاشۇ ھېلىقى ئولتۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ھەرىكىتى ئۆز جايىغا كەلگۈچىلىكچۇ ئولتۇرىدۇ. يەنى ئولتۇرۇپ مۇشۇنداق، ئەمدى ئولتۇردۇمغۇ دېگەنچىلىكچۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن سەل ئۇزىراپ كەتسىچۇ بولمايدۇ. سەل بەك ئۇزۇن ئولتۇرۇپ، بەك ئۇ ھېلىقى ئىككىسى، ئىككى خۇتبىنىڭكى ئارىلىقىنىڭكى ئۆزىنى بەك ھېلىقى ئۇزارتىۋاتسا دېگەندەك ئوبدان بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇنىڭ بىلەن مانا مۇشۇنداق بولسا خۇتبە نېمە بولىدۇ؟ تامام بولغان بولىدۇ. بۇ خۇتبىنىڭكى ئۆزى مانا جۈمئە نامىزىنىڭكى شەرتى دەيدۇ. يەنى ئاۋۋالقى دېگىنىمىزدەك. شەرتى دېگەنكىن ئىللاكى ئاشۇ خۇتبە بولمىسا ناماز، ئاشۇ جۈمە نامىزى بولمايدۇ. چۈنكى جۈمە نامىزىنىڭكى جۈمە بولۇشىدىكى ئاساس شەرتى بۇ پۈتۈن ھەپتىدە بىر ئادەمنى توپلاش ئارقىلىق، مانا بىر ھەپتىلىك ھېلىقى، مانا ئىسلام دۆلىتىنىڭكى، يەنى ئىسلام دۆلىتىنىڭكى ئاشۇ مانا دىنىي، سىياسىي ۋە ئۇنىڭدىن باشقا ئىجتىمائىي ئىشلارنىڭكى ئۆزىنى ئاشۇ خۇتبىدە ئۇقتۇرتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمىسى شۇتى. ھەپتىلىك ئىشتا، مەسىلەن، ما ئايەت چۈشتى، ما ئىش بولدى، ئايەت بولدى، بىز، ما يەرگە مۇنداق بولدى، تاشقى ئىشلار تەرىپىدىن، يەنى ئەتراپىدىكى قەبىلە ۋە ئۇنىڭدىن باشقا يەردە مۇنداق ئىش بولدى، مۇنداق، نېمىلەر، ئۆمەكلەر كەلدى، دېگەنلىدەك ۋە پالانى كۈنى مۇنداق، مۇنداق ئىش قىلىمىز، پالانى كۈنى. ياكى بولمايدۇ، مۇشۇنداق ئۇ يەر بۇ يەرگە مۇشۇنداق قوشۇن ئەۋەتىمەن، قوشۇن يوللايمىز دەپ، ئۇ چاغدا ئىسمىنى دېمەي، مۇشۇنداق قىلىمىز، شۇنىڭغا قارىتا پالان پوكۇن ئادەملەر مۇنداق قىلىپ، مەن تەييارلىق تۇرسۇن دەيدىغاندەك مۇشۇ مەزمۇننى مەن ئۆزى ئېچىپ نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇقتۇردى. شۇنىڭ ئىچىدە، بولۇپمۇ شۇ دىنىي تەرەپتىن بولغان، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېيىش ئارقىلىق ئۇلارنىڭكى مەنىۋىياتىنى، روھىياتىنى نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قىزىقتۇرۇپ، دىنىي تەرەپتىن بولغان تەلىم، تەربىيە، ئەخلاقىي، ئىبادەت قاتارلىق نەرسىنى نېمە قىلدى، ئۆگىتىدى. مانا مۇشۇ نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان بولغاندىكىن، مانا ئاساسەن جۈمئىنىڭكى توپلىشىپ بىر ھەپتىنىڭكى ئۆزىدە، مانا بىر يەرگە كىرىپ چوڭ بىر شەھەرنىڭكى ئادەملىرىنىڭكى كېلىپ ئوقۇشنىڭ ئاساس مەقسەت شۇ، ئۇ. ئەمدى خۇتبىنىڭكى ئۆزىدە بۇ ئەسلى ئەرەب تىلى. ئەجەمىي مىللەتلەرگە نىسبەتەن خۇتبىنىڭكى مۇشۇ ئەلھەمدۇلىللا دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا، مۇشۇ، بىرىنچى خۇتبىنىڭكى ئۆزىنى ئەرەبچە ئوقۇشچۇ كېرەك دەيدۇ. بۇ ئەرەبچە ئوقۇپ، مەسىلەن، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېگەن، مۇشۇ ئەمما بەئد دېگەن نەرسىنى ھەم ئۆز ئىچىگە ئېلىش كېرەك دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئوقۇغان جۈمئىنىڭكى خۇتبىنىڭ كۆپىنچىسى ئەمما بەئد بولغان. مۇشۇنىڭكى باش تەرىپىگە كەلگۈچە بۇنى ئەرەبچە ئوقۇش كېرەك. قۇرئان ئايەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاش، ئاللانى ئەسلەش دېگەن نېمىسىدە. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بىر ئايەت ياكى بىر ھەدىسنى ئوقۇپ، شۇ ئارقىلىق شۇ جامائەتنىڭكى ئاشۇ ئەھۋالىغا قاراپ، يەنى خۇتبىنىڭ ئۆزىنى ئۇزۇن ئوقۇيمەنمۇ، قىسقا ئوقۇيمەنمۇ، بۇنى خېتىپ ئارقىلىق رەسمىي بەلگىلەش كېرەك. ئۇ چاغدا مەن خۇتبە ئوقۇدۇم دەپ راست ئۇزۇن ئوقۇپ، خەقنى زېرىكتۈرۈۋالىدىغان ئىش يوق، ئۇ بولمايدۇ. ھەم گەپ ناھايىتى مەزمۇنلۇق، قىسقا بولۇشى بويىچە نېمە قىلىنىدۇ؟ تەۋسىيە قىلىنىدۇ. ئەمدى ۋەسسالات، ناماز ئوقۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ يەنە بابىدۇر. يەنى جۈمە نامىزىنىڭكى ۋاقتى قاچان؟ جۈمە نامىزى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇ شۇ كۈنلۈك پېشىن نامىزىنىڭكى ئورنىدا ئوقۇلىدىغان بىر ناماز. ئانداق بولغاندىكىن پېشىننىڭكى ۋاقتى دەل كۈن قايرىلىپ ئوقۇلغان ناماز بولغان بولغاندىكىن، مانا ئاشۇ جۈمەنىڭكى ۋاقتىمۇ ئاشۇ كۈن شۇنداقلا قايرىلدى، قايرىلغان ۋاقتىدىن تارتىپ، مانا ئاشۇ نامازغا بولغان ئارىلىق بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا جۈمەنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ۋاقتى بولىدۇ. ئەڭ ئەۋزەل ۋاقتى شۇ قارىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىش؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئوقۇش. يەنى بەزى بىر ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، جۈمەنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى چۈشتىن بۇرۇنمۇ بولىدۇ دەپ مۇنداق بىر گېپى باركەن، لېكىن بۇ ئالىم ئۆزى كاتتا نېمە بولسا، مەسىلەن، ئىمام ئەھمەدنىڭكى، بۇ ھېچقانداق بىر ئۆلىمالارنىڭكى ئوتتۇرىسىدا بۇ ئېتىبارغا ئېلىنماپتىكەن. ئەمما رىۋايەت باركەن. ئەسلىدە بۇ مۇۋاپىقچۇ ئەمەس. چۈنكى جۈمەنىڭكى ئۆزى پېشىننىڭكى ئورنىدا ئوقۇلغان ناماز بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن شۇ ھېلىقى نائىب بولغان نەرسە مەنۇب بولغان نەرسىنىڭكى ئەينەن ھۆكمىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالىدۇ. ئۇ مەنۇب بولغان نەرسە قاۋۇ؟ پېشىن ناماز. پېشىن ناماز بولغاندىكىن شۇ پېشىن نامازنىڭكى ئۆزىنىڭكى ۋاقتى قانداق بولسا، نائىب بولغان جۈمە نامىزىمۇ شۇنداقچۇ بولۇشى كېرەك. مانا بىرىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، رىۋايەت قىلىندىكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى مانا ئوقۇيتتى جۈمە نامىزىنى، يەنى 11 ۋاقىتتىكى مانا مايىل بولىدۇ كۈن. كۈن ئاش مايىل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، جۈمە نامىزىنىڭكى ۋاقتى قايسى ئىكەن؟ قاچانكەن؟ يەنى كۈن شۇنداق چۈش بولۇپ، شۇنداقلا قارىلدى. ھەممە ئادەم بۇنى نەدە ياشىسۇن، بۇنى بىلىدۇ. ئانداق بولغاندىكىن ھازىر كۈنگە قاراپ ئەمەس، ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىدە سائەتكە قاراپ بىلىدىغان بولدى. چۈنكى مانا بۇ ھەر دۆلەتلەرنىڭكى دىن ئىشلار باشقارمىسى بار. ئەمدى دىن بىلەن ھاكىمىيەت ئايرىلىپ كەتسىمۇ، ئۇنىڭكى ئىسلامىي دۆلەت دەپ مۇسۇلمانلار جىق يەرنىڭكى ئورنىدا مانا ئىسلامىي جەمئىيەت ۋە ئىسلامىي مانا مىنىستىر دېگەنلىدەك مۇشۇنداق ئورۇنلارچۇ بار. شۇ ئورۇنلارنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىتنى ئاللىماقاچان ئۇلار بەكىتىپ، مانا سائەتكە نېمە قىلىپ قويدى، ئۇنى باغلاپ قويدى. سائەتكە باغلاپ قويغاندىن كېيىن ھەممە ئادەم ھەم كۈننىڭكى چۈش بولۇشى، ئەسىر بولۇشى بۇنى خالايدۇ. يەنە شۇنداق بولسىمۇ، جىق ئادەمنىڭكى نېمىسى بويىچە مۇشۇ سائەتكە قاراپ بۇ نېمە قىلىنىدۇ، ھازىر بەلگىلىنىدۇ. ئەسلى ۋاقىت نېمىگە قاراپ بەلگىلىنىدۇ؟ كۈنگە قاراپ. يەنى دېمەك، شۇ كۈن شۇنداق قارىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، جۈمە نامىزىنى نېمە قىلىپ كېتىتتى؟ ئوقۇپچۇ كېتىتتى. يەنى دېمەك، جۈمە نامىزىنىڭ ۋاقتى كۈن قارىلىغاندىن كېيىنلا، مانا نېمە بولىدىكەن؟ چۈش بولۇپ شۇنداق قارىلىغاندىن كېيىنلا ئوقۇشچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. سەئد ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەئد. دېدى ئۇ سەئد. بولمايتتۇق بىز، مانا نەقىل. بولمايتتۇق بىز، مانا ئارام ئالمايتتۇق، يا ئۇخلىمايتتۇق. ۋەينا، مانا بىر نەرسە تاماقچۇ يېمەيتتۇق. پەقەت جۈمئىدىن كېيىن نېمە قىلدۇق ئۇ؟ يەيتتۇق دەيتتى ئەمدى. ئەمدى بۇ يەردە نەقىلۇ، قالە يەقىلۇ، قىيلەن، قەيلۇلەتەن دەپ ئاشۇنداق، مەقالەن دەپ ئاشۇنداق، مەقىل دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. بۇ ئەسلىدە يەنى نېمە قىلغان گەپ؟ يەنى چۈشتىن كېيىن ئۇخلىدى دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ بىلدۈرىدۇ. لۇغەت مەنىسى بۇ. لۇغەت مەنىسى ئۇ بولغاندىكىن كېيىنكى نېمىسى ئىشلىتىشتە راھەت دېگەن مەنىگە نېمە قىلىدىغان ئىش بولۇپ كەتتى، ئىشلىتىدىغان بولۇپ كەتتى. يەنى ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتتىكى ئادىتىدە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇلاردا كۈن ئۇزۇن، ھاۋا ئىسسىق، ئانداق بولغاندىن كېيىن كۈننىڭكى ئۆزى كۈن تاز چۈش بولۇپ، مانا نامازغا بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە ھاۋا بەك ئىسسىپ كېتىدۇ. ئىسسىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ راھەت ئالىدىغان، ھەم ئازراق بولسۇن ئۇخلاپ، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەر نېمە دەيدىغان ئىش بولغان؟ قەيلۇلە دەيدىغان ئادەتچۇ بولغان. بۇ قەيلۇلە دېگەن ئادەتنىڭكى ئۆزى، مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ نېمە؟ ئۇ سۈننەت. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ مانا داۋاملىق نېمە قىلاتتى؟ قەيلۇلە قىلاتتى. نېمىشقا قەيلۇلە قىلىدۇ دېسە، مانا بىر ئادەم ئەسلىدە 5-6 سائەت يا 7-8 سائەت مۇشۇ ئەڭ ئۇزۇن مۇشۇنداق ئۇخلىسا بۇ يېتىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئادىتى تەھەججۇد نامازى ئوقۇيدىغان. ئۇنىڭدىن كېيىن مانا بامداتنى ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە ياتماي، يەنە ئاشۇ تەھەججۇد، ھېلىقى سالات زۇھا ۋە ئۇنىڭدىن باشقا نامازنى ئوقۇيدىغان ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئىشلىرى بولغاندىن كېيىن، شۇنىڭغا قارىتا ئادەمنىڭكى نېمىسىمۇ يەنە چۈش بولغان قەدەر بىر قەدەر چارچايدۇ. چارچىغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئازراق بولسۇن بىر ئارام ئېلىپ ئۇخلىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەچ بولغان قەدەر ئادەمنىڭكى يەنە ماۋۇ بەدەن تەرىپى، روھىي تەرەپتە سەل جانلىق بولىدۇ. بۇ سىناپ باققان ئادەم بۇنى شۇ بىلىدۇ. ئەمدى بۇ پەقەت ھاۋا ئىسسىق رايونلاردا ئومۇملاشقان ئىش. شۇنىڭدەك، ئەمدى باشقا يەردىمۇ ھەم بولىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ قەيلۇلەچۇ قىلىتتى. بۇ كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ كۈن تازا جىڭ چۈش بولۇپ، ئاشۇ پېشىندىن ئوقۇپ بولغاندىن كېيىن نامازغا بولغان ئارىلىقتا مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. بۇ نېمىتى ئۇ؟ بىر ئادەت، ھەم سۈننەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. ئەمدى نەتەغەددا، يەتەغەددا دەيدۇ. تەغەددا، يەتەغەددا دېگەن گەپ ئەسلى چۈشتىن بۇرۇن يېيىلگەن يېمەكنىڭكى ئۆزىنى، مانا نېمە دەيدۇ؟ ئەرەبنىڭ ئۆزى غىدا. يەنى ئەتىگەن تەرەپتە يېمەك يېدىم دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە مانا بىز يەنى قەيلۇلە قىلمايتتۇق، يەنى ئارام ئالمايتتۇق، بۇنىڭغا قارىغاندا راھەت. يەنى راھەت ئالمايتتۇق، راھەتلەنمەيتتۇق دېگەن گەپ. يەنى راھەت دېگەن بىر ئىشنىچۇ قىلمايتتۇق كۈندۈزلىرى ۋە چۈشتىن بۇرۇن دېگەن يېمەك ئىشنى، يېمەك يەيدىغان، مەسىلەن، ئۇنداق ئىشنىچۇ ئۇ كۈنلەردە قىلمايتتۇق، بەگەر پەقەت جۈمەدىن كېيىنچۇ قىلىتتۇق. جۈمە نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆيگە كېلىپ، يەنە باشقا ھەدىسىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يېمەك يەپ، ئۇنىڭدىن كېيىن قەيلۇلە قىلساق قىلىپ، مۇشۇنداق قىلىتتۇق دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى جۈمەنىڭكى ئۆزىگە مانا بالدۇر بېرىشنىڭكى نەقەدەر مانا ساۋاب ئىكەنلىكى، مانا جۈمەنىڭكى ئۆزىگە بالدۇر ئالدىنقى سەپتە ئولتۇرۇش ناھايىتى مۇھىم ئىكەنلىكى بولغاندىن كېيىن، بىز بۇنى كېچىپ قالمايلى دەپ، مانا قەيلۇلە قىلمايتتۇق، ھەم يېمەكمۇچۇ، مانا چۈشلۈك يېمەك دېگەنلىدەك بۇنداق يېمەكنى ئۇ ۋاقىتتىچۇ يېمەيتتۇق. يەنى ئالدىراپ جۈمەگىچۇ بارتۇق دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى قاتتىق بولسا سوغۇق. سوغۇق قاتتىق بولسا. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ياشىغان يەرنىڭكى ئۆزى نېمە؟ مەدىنە. ھەم ئۇنىڭكى ئالدىدا مەككىدە نېمە قىلغان؟ مانا مەككىدە ياشىغان، ئەسلى مەككىنىڭكى بارغان ئادەم ھەممىمىز بىلىمىز، ناھايىتى ئىسسىق. قىش مىيازنىڭ ئۆزى سوغۇق بولۇش ناھايىتى ئاز. سوغۇقچۇ بولمايدۇ يەنى. بۇ مەدىنەمدە دېيىلىۋاتقان گەپ، مەدىنەم سوغۇق بولىدۇ يەنى. چۈنكى شىمال قىسمىغا يېقىن بولغاندىكىن. مانا سوغۇق قاچانكى قاتتىق بولسا، مانا نېمە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ بەككەرە بىسسالاتى. مانا نامازغىچۇ سەل بالدۇرچۇ ئوقۇيتتى. سوغۇق بولغاندىكىن ۋاقىت كىرىش زامانىنىڭكى ئۆزىدە مانا نامازنى نېمە قىلدى؟ ئوقۇيتتىكى، يەنى بۇ جۈمە نامىزىنىڭ ئۆزىنىمۇ سوغۇق ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى قىش ۋاقىتتا سەل ئاشۇ كۈن قارىپ بولۇشقا ئامانلا ئىتتىكچۇ ئوقۇيتتى. ۋە قاچانكى مانا قاتتىق بولسا ئىسسىق، يەنى ياز كۈنلەرنىڭكى ئۆزىدە ئىسسىق بەك قىزىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنىڭ ئۆزىنى سوۋۇتۇپ ئوقۇيتتىكى، يەنى نېمە قىلدى؟ كېچىكتۈردى. يەنى جۈمە نامىزىنى. جۈمە نامىزى سەل كېچىكتۈرۈۋاراق، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ. مانا شۇ كىرگەن ۋاقىتتا ئوقۇسىمۇ بولىدۇ. لېكىن ياز ۋاقتىنىڭ ئۆزىدە، ھاۋا ئىسسىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە سەل كېچىكتۈرۈپ ئوقۇش نېمە دەيمىز؟ مۇستەھەب دەيمىز. يەنى ھەنىپىي مەزھەپتە مۇشۇ ھەدىسكە ئاساسەن. قالغان مەزھەپتىكى ئالىملار ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنىڭكى ئۆزىنى، مانا شۇ كىرگەن ۋاقتىدىن تارتىپ، مانا ھەممە ئۆلىمالارنىڭ كۆز قارىشى، چىقىپ كەتكەن ۋاقىتقىچىلىك، مانا قايسى ۋاقىتتا ئوقۇساق ئۇ دۇرۇس، ناماز ئادا بولىدۇ. لېكىن قايسى ۋاقىتتا ئوقۇشنىڭكى ئۆزى ئەۋزەللىك كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، مانا ياز ۋاقتىنىڭكى ئۆزىدە نامازنىڭكى ئۆزىنى، پېشىننىڭكى ئۆزىنى سەل كېچىكتۈرۈپ ئوقۇش. قالغان مەزھەپتە مەيلى قىش بولامدۇ، مەيلى ياز بولامدۇ، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بولسۇن، بىرىنچى ۋاقىتتا ئوقۇش ئەۋزەل دەيدۇ ئەمدى. سائىب ئىبن يەزىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سائىب. بىرتى مىنەن نىدا. جۈمە كۈنىدىكى ئەزان شۇ جۈمەنىڭكى ئەۋۋىلىدە بىرتى قاچانكى ئولتۇرسا ئىمام مىنبەرنىڭ ئۈستىگە. مانا مىنبەرنىڭكى ئۈستىگە ئولتۇرغان ۋاقتى ئۆزىدە، مانا ئىمام ئاخۇنۇم شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بىرىنچى ئەزان شۇ چاغدا بېرىتتى. شۇ چاغدىچۇ بولاتتى. يەنى پەيغەمبەر، شۇ چاغدا بولاتتى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا، ئەبۇ بەكىر، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى زامانىدا، مانا بۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەزان بېرىتتى. ئۇ قاۋۇ ئىمام ئاخۇنۇم شۇ خۇتبە چىققان ۋاقتى ئۆزىدە، ئاشۇ، ئىمام ئاخۇنۇمغا قاراپ ئوقۇيدىغان ئەزانچۇ شۇتى. ئىككىنچى ئەزان دەيدۇ، ئىككىنچى ئەزان قاۋۇ تەكبىر. تەكبىر. شۇ بىرىنچى ئەزان خۇتبىنىڭكى ئالدىدا ئوقۇيدىغان ئەزان. مانا خۇتبە ئوقۇپ بولغاندىن كېيىن مانا ناماز ئوقۇيمىز دەپ مانا تەكبىر ئوقۇيدىغان ئەزان. بۇ تەكبىرنىڭ ئۆزىمۇ ئەزان دېيىلىدىغان مۇشۇنداق، بىر-بىرسىنىڭ ئورنىغا ئىشلىتىدىغان ئىش بار. مانا مۇشۇنداقچۇ ئىشچۇ بولغان. ئەسلى جۈمە نامىزىدىكى ئەزانچۇ مۇشۇنداقتى. ئەمدى ئۇ ۋاقىتتا بولدى، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەۋجۇتچۇ بولدى. كانى دېگەن نېمە؟ ئەپئال ناقىس ئەمەس، مەۋجۇت. يەنى نورمال پېئىل. يەنى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى مانا مەۋجۇت بولدى. يەنى خىلاپەتكە ئولتۇرغان مانا مۇشۇ زامان بولدى. مۇشۇ زامان بولۇۋىدى ۋە ئادەملەر كۆپ بولدى. كۆپ بولۇۋىدى. مانا ئۇشۇق قىلدى. ئۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچىنچى ئەزاننى زەۋرا دېگەن جايدا، زەۋرا دېگەن جايغا بېرىپ، ئاشۇ ئۈچىنچى ئەزاننى ئوقۇغاندىن كېيىن، يەنى بىزنىڭكى ھازىرقى ئوقۇلۇۋاتقان ئاشۇ بىرىنچى ئەزاننى مانا ئاشۇ زەۋرا دېگەن ئاشۇ جايدا ئوقۇشقىچۇ شۇ يەردە شۇ بەكەتكەن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ زامانىدا، ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا بولغان ئاشۇ جۈمەنىڭكى مانا ئەزىنى ھازىرقى بىز ئوقۇۋاتقان، ھازىر دۇنيادا ئوقۇلۇۋاتقان ئاشۇ ئىمام ئاخۇنۇم خۇتبە چىققاندىن كېيىن، شۇنىڭدەك ئىككىنچى نېمە ئاشۇ تەكبىرنىڭكى ئۆزى ئاشۇ ھالەتتە بولاتتى. ئەمما ئۇنىڭكى بېشىدا ئوقۇيدىغان، يەنى خۇتبە ئوقۇشنىڭكى ئالدىدا، تۆت رەكەت سۈننىتى ئوقۇشنىڭكى ئالدىدا بولغان ئەزان، بۇ ئۈچىنچى ئەزان بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا، يەنى ئىككى خەلىپىنىڭكى زامانىدا بولغان ئەزان بىرىنچى، ئىككىنچى شۇتى. مانا بۇ ئېتىبارى بىلەن، ھېلىقى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوشۇپ قويغان، بىرىنچى قېتىم، ھازىر بىرىنچى دەۋردە ئوقۇيدىغان ئەزان ئۈچىنچى قېتىم دەپچۇ ئاتىلىدۇ. مانا بۇ ئازان، مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا ئەسلى زەۋزا دەپ بىر يەر باركەن، مۇشۇ مەدىنەنىڭكى بازىرىنىڭكى ئىچىدە. بۇ مەسچىتنىڭكى ئىچى چاپلاقلىق ئەمەس. مەسچىتنىڭ ئىچى چاپلاق بولماستىن بازار. شۇ بازارنىڭكى ئوتتۇرا بىر يەردە زەۋزا دەيدىغان بىر يەر باركەن. بۇ زەۋزا دېگەن مۇشۇ تاشتىن ياسالغان، مۇشۇ قاپقارا تاشتىن، ئۇ زەيت دەيدۇ ئەمدى. مۇشۇنى قىلغان يوغان بىر ئۆيدەك بىر يەر باركەن. شۇ يەرگە چىقىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەرگە چىقىپ، مۇئەززىننى شۇ يەردە ئوقۇپ، ئەزان ئوقۇڭلار. مېنىڭلا بۇ ئادەمنى ھازىر تىجارەت قىلىمىز دەپ غەپلەتتە بولۇپ، مانا مۇشۇنداق بولۇپ كەتتى. ھازىر رەسمىي بۇنىڭدىن كېيىن جۈمەچۇ ئوقۇلىدۇ. ئاندىن جۈمەگە تەييارلىق قىلسۇن دەپ مۇشتاق ئەزان ئوقۇيدىغان ئىشنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈچىنچى ئەزان، يەنى ھازىرقى دەۋردىكى بىرىنچى ئەزاننى شۇ چاغدا يولغا قويغان. يولغا قويغان. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا يوقتى. يوق، زامانىدا نېمە ئىكەن؟ يوق ئىكەن. ئەمدى، بەزى ئۆلىمالار، يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا بارتى، يەنى ئوقۇپ، يەنى ئەينەن ھېلىقى ئەسسالات، ئەسسالات دېگەن ئىش بارتى. ئەمما ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭ زامانىدىكىدەك رەسمىي ھېلىقى ئەزاننى، يەنى ئاشۇ ئىككىنچى، ئۈچىنچى ھازىر دەۋردىكى، ئىككىنچى دەۋردە ئىككىنچى قېتىم ئوقۇلغان ئەزاننىڭكى ھېلىقى رەسمىي شەكىل، سىيغە شەكىلدىچۇ يوقتى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمما شۇ ئەزاننىڭكى بىرىنچى شەكىلدىكى ھېلىقى ئەزاننىڭكى ئەزان كەلىمىسىنىڭكى ئەينىنى مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا مۇشتاقچۇ دېگەن. يول قويغان دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئەزاننىڭكى ئۆزىنى بەزى ئۆلىمالىرىمىز مۇستەھدەس، يېڭىدىن پەيدا قىلغان بىر ئىش دەيدۇ. ئەمما بىدئەت دېمىگەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوق. ھازىر ئوقۇلۇۋاتقان مۇشۇ بىرىنچى ئەزان، يەنى ئاش ئەزانلار تەكبىر ئىككى سېلىشنىڭ ئۈچىنچى ئەزان. يەنى ھازىر ئوقۇلۇۋاتقان ئەزان پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوقتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەر ھېچقانداق ساھابە، بۇنى سەن بىدئەت ئىشنى قىلدىڭ دەپ، ئۇ چاغدا ھېچقانداق بىر ئادەم بۇنى قارشى چىققان ئىشچۇ يوق. قارشى چىققان ئىش يوق. چۈنكى بۇ ئىش ئىسلام دىنىنىڭكى روھىغا نېمە؟ ئۇيغۇن. ئىسلام دىنىنىڭ روھى قاۋۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ ھەدىسلىرىدە، جۈمەگە ئالدىراڭلار، جۈمەگە بىرىنچى قېتىم ئالدىرىغان ئادەم ساۋابى مانداق بولىدۇ، بىر تۆگە سەدىقە قىلغاندەك. ئىككىنچىسى ماۋۇ بولىدۇ، ئانداق بولىدۇ، مانداق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ساھابىنىڭ ئۆزى، مەن جۈمەگە مېڭىشنىڭكى ئالدىدا، مەن ھېچقانداق بىر ئىشنى قىلمايتتۇق، بەس جۈمەگە ئالدىراپ ئاشتاق ماڭىتتۇق دېگەندىن كېيىن، مۇشۇنىڭغا ئاساسەن، ھەم ئىنسانلارنىڭكى بۇ چاغنىڭ ئۆزىدە تىجارەت ۋە باشقا ئىشلار ئاۋۇپ كەتكەندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن ئۈچىنچى بىدئەت بولغان، يەنى بىدئەت ھەسەنە بولغان مۇشۇ ئىشنى نېمە قىلغان؟ ئەزاننى شۇ پەيدا قىلغان. يەنى دېمەك، ئىسلام دىنىنىڭ روھىغا ئۇيغۇن بولغان نېمە ئۇ بىر ئىش. بۇ بىدئەتچۇ بولمايدۇ. ئۇنداق بولسا بىدئەتچۇ بولمايدۇ. ئەينەن پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوقتى دېيىش، بۇ نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. مانا بىدئەتنى ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا دىندا يېڭىدىن بىر نەرسە پەيدا قىلىش، بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدىچۇ بولماسلىق. شۇنىڭدەك، مانا بۇ ئاشۇ بولمىغان نەرسىنى نېمە قىلىش، ئۇنى ھېچقانداق روھىغا، ھەدىسنىڭ مەزمۇنىغا ئۇيغۇن بولمىغان نەرسە پەيدا قىلىش، ما دىننىڭ نامىدا، دىن دەپ. بۇ نېمە ئۇ؟ بىدئەت بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا ئەينەن بولمىسىمۇ، ئەمما ھەدىسلىرىنىڭكى مەزمۇنىغا ئاساسەن، بۇنىڭكى ئىسلام دىنىمىزنىڭ روھىغا ئۇيغۇن بولىدۇ. پايدىلىق بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دېگىلى بولمايدۇ، ئۇنى بىدئەت دېگىلى بولمايدۇ. مەسىلەن، مانا ئۆتكەندە ئوقۇلدى. مەسىلەن، تاراۋىھ نامىزىنىڭكى ئۆزىنى مەسچىتتە جامائەت بىلەن ئوقۇش. ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا. بۇ بىدئەت نېمە؟ ھەسەنە. بۇ يەردە بىدئەت دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئەينەن، يەنى رەسمىي توغرا بىر شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ چۈشىنىشچۇ كېرەك. مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا شۇ زەۋزا دېگەن جاينىڭكى ئۆزىدە ئوقۇيدىكەن. ئەمما كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئەزاننى مەسچىتنىڭ ئىچىدە مۇنبەردە ئوقۇش ھالەتنىڭكى ئۆزى قاچان پەيدا بولغان؟ يەنى شۇ مەسچىت بىلەن زەۋزا دېگەن جاينىڭكى ئۆزىدە ئىككىسىنىڭ ئارىلىقىدا بىرەر يۈز مېتىرمۇ، بىر 200 مېتىر ئارىلىق باركەن. مانا دەيدۇ بەزى ئۆلىمالىرىمىز، ھىشام ئىبن ئابدۇلمەلىكنىڭكى زامانىدا مانا بۇ ئەزاننى شۇ يەردە ئوقۇيتتى، شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئەندىكى ئەزان ئوقۇشنى مەسچىتنىڭ ئىچىگە ئېلىپ كەلگەن دەپ مۇشتاقچۇ دېيىلىدۇ ئەمدى. چۈنكى بازاردا بولغاندىكى، بازاردىكى ئادەم ئېلىم ساتىمەن دەپ، تىجارەت قىلىمەن دەپ، پۇل تاپىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى ئىشلاردىن، مەسىلەن، ئۇنتۇلۇپ قېلىپ، غاپىل بولۇپ قالغان ئىشچۇ بولۇپ قالىدۇ. شۇنى ئەسلىتىش ئۈچۈن ئەزاننى شۇ يەردە ئوقۇيدىكەن. تازا مازارنىڭ ئوتتۇرىسىدا. زەۋرا ئەمەس، زەۋرا. زەۋرا، زەۋرا. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى جابىر. دېدى، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى خۇتبە بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى دانىچۇ خۇتبىسىچۇ بولغان. ئولتۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، مەن ھالىتىكى ئوقۇيتتى قۇرئان، مەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلدى؟ ئولتۇردى. مەن ئىككى خۇتبە بارتى، ئىككى خۇتبىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلدى؟ ئولتۇردى دەيدۇ. مەن ئولتۇردى. ئولتۇرۇش قانچىلىك؟ مانا ئايەتتە دېگىنىمىزدەك، ئەڭ ئاز، يەنى ئۆزىنىڭكى ئۆرە تۇرغان ۋاقتىدىكى ئەزانىڭكى ئولتۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئولتۇرۇش ھالىتىدىكى نېمە قىلىش كېرەك؟ ئۆز جايىغا كېلىپ، راھەت ئولتۇردۇم دېگەن ھالەت شۇ بولۇشى كېرەك. يا، بۇنىڭدا ئۇزۇن، نېمە قىلمايدۇ، ئولتۇرمايدۇ. ئەمدى چۈنكى، بۇ ئۆرە تۇرۇپ ئوقۇغاندىن كېيىن ئەزاننىڭكى ئۆزىنى بەزى ۋاقىتتا ئۆزىدە ھېرىپ قالىدىغان ئىشچۇ بار. مانا ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئاننى. مانا خۇتبىدە قۇرئاننى ئوقۇيتتى. چۈنكى خۇتبىنىڭكى ئاساس مەقسىتى ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئىنسانلارنى دىنىي، ئېتىقادىي، ئەخلاقىي، مۇئامىلە ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ، ھەر ئىشلارنى نېمە قىلىش، ئۇنىڭدا ئۆگىنىش. مانا بۇ خۇتبىنىڭكى ئۆزىدە بۇ ئاساسىي تەبلىغ بولغاندىن كېيىن دىننىڭكى ئەھكاملىرى، ئۇنىڭدىن باشقا دۇنياۋى سىياسەت، توغرا، خاتا ھەممىنىچۇ مۇشۇ يەردە ئوقۇتىدۇ، ئوقۇلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى مانا تەبلىغ مەركەزىنىڭكى ئۆزى مەسچىت بولۇپ، بۇ جۈمە نامىزىنىڭ ئۆزىدە خۇتبىچۇ بولاتتى. ھازىرقى مانا تەشۋىقات ئورگىنىنىڭكى ئاساس مەركەز شۇتى. ۋە ئەسلىتىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەرنى. ئاشۇ خۇتبىدىچۇ نېمە قىلدى؟ ئەسلىتىتى. مانا قۇرئان ھەدىسنى ئوقۇپ، مانا شۇ، ئاللانىڭ ئازاب كېلىشى ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى ئىشلارغا ئەسلىتىتى. بەس بولىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نامىزى نورمال ۋە خۇتبىسىمۇ نېمە بولىتى؟ نورمالچۇ بولىتى. چۈنكى شۇ ھېلىقى ئومۇميۈزلۈك ئادەمنىڭكى ئۆزى شەھەرنىڭكى، يىراق يەردىن كەلگەن، مانا جىق ئادەمنى كېلىدىغان بولغاندىكىن، ياش، قېرى، كېسەل ھەممىسى كېلىشكە ئىمكان بولغان ئادەم كېلىدىغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى، جامائەتنىڭكى ئاش ئەھۋالغا قاراپ ئوقۇش كېرەك. ئانداق بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ بەك ئۇزارتماي، يەنى ئۇزۇن ئايەتنى ئوقۇماي، رۇكۇ سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇرۇنقىدىن تازا جىق رۇكۇ سەجدە قىلىپ، ئاشۇ زىكىر تەسبىھنى جىق ئوقۇپ ئۇنداق قىلماي، ئاشۇ ئادا بولىدىغان تەرىپىنى ئوقۇپلا مۇشتاق قىلىتتى. ھەم شۇنىڭدەك مانا خۇتبىنى نېمە قىلىتتى؟ مانا خۇتبىنىڭكى ئۆزىنى ناھايىتى قىسقا ئوقۇيتتى. خۇتبىنىڭكى ئۆزىنى قىسقا ئوقۇيتتىكى، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى ھەدىسىدە ۋە ئۇتىيتۇ بىجاۋامىل كەلىم دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ماڭا ئاللا تائالا مۇشۇنداق لەپزى قىسقا، مەنىسى ناھايىتى جىق بولغان مۇشۇنداق بىر ئالاھىدىلىكنى ئاللا ماڭا بەرگەن دېگەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى، مانا گەپنى ئۆزى قىسقا قىلدى، ئەمما مەزمۇنىچۇ ناھايىتى جىقتى. مانا ھەدىسنىڭكى شەرھىسىگە قاراپ باقىلى. بىر ھەدىس شەرھىسى شارى ئۆلىمالىرىمىز قانداق قىلىدۇ يەنە؟ بىر ئىككى، ئۈچ ۋاراق، تۆت ۋاراق، ھەتتا ئۇنىڭدىن جىق شەرھلەپ كېتىدۇ. مۇنداق نەرسىنى شۇ بىلدۈردى. يەنى دېمەك، جۈمە نامىزىنىڭكى ئۆزىنى بەك ئۇزارتىپ ئوقۇماي، ھەم خۇتبىنىڭكى ئۆزىنى بەك ئۇزارتىپ ئوقۇماي، نورمال، لەپزى قىسقا، مەنىسى ناھايىتى چوڭقۇر، تەسىرلىك مۇشۇنداق ئوقۇشى كېرەك ئەمدى. ئەممار رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەممار. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن مانا بىر ئادەمنىڭكى نامىزىنىڭكى ئۇزۇن بولۇشى ۋە ئۇ ئادەمنىڭكى مانا خۇتبىسىنىڭكى نېمە بولۇشى، قىسقا بولۇشى، مانا ئالامەتتۇر شۇ ئادەمنىڭكى دىننى چۈشىنىشتىن. ھە، ئا ئادەم جۈمە نامىزىدا، جۈمە نامىزىنى قىسقىراق ئوقۇپتۇ. ئەمدى ئا يەردە، نورمال ئوقۇيتتى دېدى ئەمدى ھەدىسنىڭكى ئۆزىدە. ھەر ئىككىلىسى نورمال ئوقۇيتتى، ئەمما ئىككىسى سېلىشتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىتتى؟ مانا نامازنى سەل ئۇزۇن ئوقۇيتتى. نامازنى سەل ئۇزۇن ئوقۇپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇ خۇتبىنىڭكى ئۆزىنى قىسقا ئوقۇشنىڭ ئۆزى بۇ ئادەم ئىسلام دىنىمىزنىڭكى رەسمىي چۈشەنگەنلىكنىڭ ئۆزىنى، ماھىيىتى چۈشەنگەنلىكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئالامىتى. يەنى مۇشۇنداقچە ئوقۇيدۇ بۇنداق ئادەملەر دەيدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن نامازنى سەل نېمە قىلىڭلار؟ مانا ئۇزارتىپچۇ ئوقۇڭلار. يۇقىرىدا مانا نورمال ئوقۇيتتى دېگەننىڭ ئۆزىدىن، يەنى، بۇرۇنقى باشقا يەردە ئوقۇيدىغان ۋاقتىدىكىدىن يا ئۆزى ئايرىم ئوقۇيدىغان ۋاقتىدىكىدىن سەل نورمال ئوقۇيتتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ماھىيىتىگە ئاساسەن شۇ نامازنى شۇ بۇرۇنقى ۋاقىتتىكى نورمال ھالەتكە نېمە قىلىڭلار؟ ئەكېلىڭلار. ۋە خۇتبىنىچۇ قىسقا ئوقۇڭلار. نېمىشقا؟ نېمىشقا خۇتبىنى قىسقا ئوقۇيدۇ؟ خۇتبىنى ناھايىتى قىسقا. ھە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنىسى ناھايىتى نېمە؟ ناھايىتى جىق. ئاشۇ مەنىنى ئۆز ئىچىگە ئالىدىغان گەپنىچۇ ناھايىتى قىسقا، مەزمۇنلۇق مۇشۇنداق گەپنىچۇ قىلىڭلار. خۇتبە شۇنداق بولسۇن. نېمىشقا؟ چۈنكى باياننىڭكى قاتارىدىن باردۇر ھەر ئاينى نېمە بار؟ سېھىرگە، سېھىرلىك ئىشچۇ بار دەيدۇ. يەنى جەزمەن مانا خۇتبىدىن ئىبارەت بولغان بىر بايان. يەنى بايان دېگەن نېمە؟ يەنى گەپدانچىلىق. يەنى ئۆزىنىڭكى ئىدېئولوگىيە ئىدىيىسىدىكى، كۆڭلىدىكى نەرسىنى بۇ ئادەم مۇشۇنداق مېنىڭ ئىچكى دۇنيايىمدا مېنىڭ مانداق، مانداق نەرسە بار دېگەن گەپنىڭكى ئۆزىنى، مانا بۇنى نېمە قىلىدۇ؟ ئىككىنچى بىر ئادەمگە بايان قىلىپ ئاشكارا قىلىدۇ. مانا ئاشكارا قىلىشنىڭكى مۇشۇ ئىشتىن بار، ئىنسانلارنى نېمە قىلىدىغان، سېھىر قانداق قىلىپ ئىنسانلارنى ئۆزىگە جەلپ قىلىپ، ئاشۇنداق ھېلىقى سېھىرنىڭكى كەينىدىن شۇنداق ئەگەشتۈرۈپ، ئۇلارغا ھەر خىل كەيپىيات، ھەر خىل مانا ھېسسىياتنى پەيدا قىلغاندەك، مانا ئىنساننىڭكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزىمۇ شۇنداق تەسىر قىلىش كۈچىگە نېمە ئىگە. ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، ۋاي مەن نېمە قىلىپ كەتتىم، ۋاي، مەن ئاشۇ ناھايىتى بەك ناتىق بولۇپ كەتتىم دەپ بىرلا چىقىۋالسا، تازا گەپنى جىق قىلىش ئارقىلىق بۇ ئادەم قانداقكى نېمىلەر، ساھىرلار، مەن جادىلار ئۇ چاغنىڭ ئۆزىدە خەقنىڭكى ئۆزىنى ئۆزىگە مايىل قىلىپ قالسا، ئۇنىڭ ئۆزىنىڭ ھوشىنى ئۇقتۇرالماي. مانا ئاشۇ گېپىنى ئۇزارتىپ، ئاشۇنداق قىلىتتى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇنىڭدىن زېرىكتى. ئاندىن كېيىن بۇ خۇتبىنى مۇشۇ ئۇنداقچە قىلماڭلار. بۇ گەپدارچىلىق قىلدىم مەن، مەن ئايەت ھەدىسنى بىلىمەن دەپ، تازا ۋارقىراپ، ئادەملەرنىڭكى مۇقتەزايى ھالغا مۇۋاپىق گەپ قىلماي، ئۇنداق قىلىپ قويساڭلار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېچە توغرىچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، مانا، ۋە ئىننە مىنەل بايانى سېھرەن دېگەن بۇ مەزمۇننىڭكى ئۆزى ئىككى خىل مەنىنى بىلدۈرىدۇ. بىرسى، باياننىڭكى، يەنى ئۆزىنىڭكى ئىچىدىكى گەپنى رەسمىي بايان بىر شەكىلدە، بالاغەتلىك، پاساھەتلىك، مانا بىر شەكىلنىڭكى ئۆزىدە ئۇقتۇرۇشنىڭكى ئۆزى ناھايىتى ياخشى ئىش ئىكەنلىكى. ئۇ قانداق؟ مانا خۇتبە مۇشۇنداق بولسۇن. قانداقكى بۇنىڭكى بايان قىلىشنىڭ تەسىرى سېھىردەك تەسىر بولغاندىكى خۇتبىچۇ ئاشتاق بولسۇن. چۈنكى بۇ بايان قىلىش ئالاھىدە بىر نېمەت. چۈنكى ئاللا تائالا ئىنسانلارغا بۇ ئۆزىنىڭكى ئىچىدىكى نەرسە بىلدۈرۈشكە ئالاھىدە نېمە قىلغان؟ ئىنئام قىلغان. ۋە ئەللەمەھۇل بايان دەپ ئاللا تائالا بۇنىڭغا نېمە قىلغان؟ ئىنسانلارغا ئىمتىنان جەھەتتە بۇنىچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئۆزىنىڭكى ئىچىدىكى نەرسىنى دېيىپ ئىككىنچى بىر ئادەمگە ئۇقتۇرۇش بىر نېمەت ئاللانىڭ. چوڭ جىق ئادەملەر بار. جىق نەرسە بىلىدۇ، ئەمما بۇنى ئاغزى دېيىش ياكى يېزىش ئارقىلىق نېمە قىلالمايدۇ؟ ئۇقتۇرالمايدۇ. مانا بۇ ئۇقتۇرۇشنىڭ ئۆزى بىرسى ئاغزى دېيىش ئارقىلىق بولىدۇ، يەنە بىرسى نېمە؟ يېزىش ئارقىلىق بولىدۇ. مانا يېزىدىغان ئادەم دېيەلمەيدۇ، دەيدىغان ئادەم يېزالمايدىغان. مۇشۇنداق بىر نېمە بار، بىر ئىش بار. بۇنى كەسىپ قىلىش ئارقىلىق، ئوقۇش ئارقىلىق ئۇمۇ بولىدۇ، ئەمما ئۆزىدىكى ئەسلى تالانتىدا بولىدىغان ئىش شۇ بولىدۇ. ئۇنى ھەممە ئادەمگە ئوخشاش شۇ ئاللا بەرمەيدۇ. بەزى ئادەمگە بېرىدۇ، بەزى بىر ئادەمگە بەرمەيدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ھەدىس نېمە ئۇ؟ مەدھىي. يەنى ئاشۇ خۇتبىچۇ ئاشتاق بولۇشى كېرەك دېگەنچۇ بولىدۇ. يەنە بىر تەرەپتىن بۇ بايان، ۋە ئىننە مىنەل بايان سېھرەن دېگەن گەپنى زەم. يەنى گەپنى جىق قىلما. جىق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە خەقنى سىزنىڭكى گېپىڭىزگە نېمە قىلغاندەك، سېھىر قىلىپ ئادەمنى ئۆزىگە ئەگەشتۈرۈپ ئاشتاق قىلغاندەك، ئاشۇنداقچۇ قىلىپ قويىسىز. گەپنىڭكى ئۆزى، خۇتبىنىڭ ئۆزى رەسمىي توغرا بىر شەكىلچۇ بولۇشى كېرەك. ئۇنداق بىر مېنىڭ گېپىم بار دەپ تازا ئاشۇ پازاھەتى، پاساھەتى گەپ قىلدىم دەپ ئىنسانلارنى خاتا گەپ قىلىش ئارقىلىق ئۇنداق مەزمۇنغا ئىدىيىسىنى بۇزۇپ، ئۇنداق قىلىدىغان بىر ئىشنى چۇ قىلما خۇتبىدە. مانا خېتىپ ئاخىرى مۇشۇنداق قىلسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، بىردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى خۇتبە ئوقۇسا، قانداق بولاتتى؟ قىزىرىپ كېتىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىككى كۆزى ۋە مانا ئۈستۈن، ئالىي بولۇپ كېتىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاۋازى ۋە قاتتىق بولۇپ كېتىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى؟ غەزىپىچۇ قاتتىق بولۇپ كېتىتتى. ھەتتاكى، گوياكى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئەسكەرنى كەلگەنلىكىنى نېمە قىلغۇچى ئادەمچۇ بولاتتى. يەنى ئاگاھلاندۇرغۇچى. دۈشمەننىڭكى بىر ئەسكىرىنى مانا كېلىۋاتىدۇ دەپ ئاگاھلاندۇرغۇچى بىر كىشىچۇ بولاتتى. يەنى شۇنداق بىر، ھېلىقى نېمە دەپ، يەنى دەيدۇ بۇ ئاگاھلاندۇرغۇچى ئادەم، نېمە دەيدۇ؟ سەببەھەكۇم، مەسساكۇم. ۋاي، ئەتىگەندە مانا پالان دۈشمەنلەر باستۇرۇپ كىرمەكچى، كەچقۇرۇن تۇيۇقسىز تۇرغاندا باستۇرۇپ كىرمەكچى دەپ، مانا ئاشۇ، يەنى دۈشمەننىكى، جەيش دېگەن، ما يەردىكى جەيش دېگەن ئەسكەر، يەنى دۈشمەننىكى ئەسكىرىنى، يەنى ئاگاھلاندۇرغۇچى، يەنى مۇنزىر. يەنى دۈشمەننىڭ ئەسكىرى ھازىر كېلىۋاتىدۇ، ئەتىگەن باستۇرۇپ كىرىدىكەن قېرىنداشلار، ۋاي كەچتە باستۇرۇپ كىرىدىكەن، ئانداق بولغان دىققەت قىلىڭلار دېگەن ئاشۇ ئادەمدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە يۈزى قىزىرىپ، مانا يۈزى نېمە قىلدى؟ قىزىرىپ، ئاۋازى شۇنداق كۆتۈرۈلۈپ، رەسمىي ئاچچىقى كەلگەندەك مۇشۇنداق شەكىلدە نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزى مانا مۇرسەل، پەيغەمبەر ھەم مۇنزىر بولغاندىكىن، شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مانا قانداق بىر ئىشنىڭكى بولىدىغانلىقىنى ئۆزىچۇ بىلىدۇ. بىلگەندىكىن ئىنسانلارغا مۇشۇ خىتاب قىلىپ گەپنى قىلىشتا رەسمىي شۇ شەكىلنى بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، ئاشۇنداق بىر ھالەتتىچۇ ئۇقتۇرۇپچۇ دەيدۇ. بۇ ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ ئوقۇغان مانا ئايەت، شۇنىڭدەك ئەمدىكى مانا روھىي تەرەپتىن كەلگەن ئاشۇنداق ئىلھامنىڭكى نېمىسىدىن، نەتىجىسىدىن، يۈز كۆزلىرىگە ئاشۇنداق بۇ تەسىر قىلىپ ئاشۇنداق چىقتى. يەنى دېمەك، مانا خۇتبە ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق بىر شەكىلدە ئەسلىچۇ چىقىشى كېرەك. يەنى خۇتبە ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى مۇنداق ھېلىقى، نورمال بىر گەپ قىلغان ئادەمدەك ئېزىپ ئىچىپ، ئۇ چاغدا خەق ئۇخلاپ قالغۇدەك ھېچقانداق تەسىرى يوق. ئۇنداق گەپنى قىلماي، رەسمىي قىياپەت شەكلىدىمۇ، مۇشۇ شەكىلدە رەسمىي جانلىق شەكىلدىچۇ قىلىشى كېرەك ئەمدى. كأنه منذر جيش. مۇنزىر دېگەن، يەنى أنذر ينذر إنذار، نەزىر دەيمىزغۇ ئەمدى. يەنى ئاگاھلاندۇرۇپ قورقۇتقان ئادەمدىكى ئۆزىنى مەن مۇنزىر دەيدۇ. جەيشىنى، جەيشىدىن ئەسلىدە، مانا دۈشمەننىڭكى ئەسكىرىدىن قورقۇتقۇچىدۇر دېگەن گەپ ئەسلى. يەقۇلۇنىڭكى زىمىرى مۇنزىرغا يانىدۇ ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يانىدۇ دېسەممۇ بولىدۇ. ۋە دەيدۇ. نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن؟ بۇئىستۇ ئەنە ۋەسسائەتۇ كاھاتەينى. يەنى بۇ، بۇنى دېمەيدۇ، يەنى بۇ مەزمۇن شۇ. مۇشۇ گەپنى نېمە دەيتتى؟ يەنى شۇنداق دەپ، ئېبىرىلدىم مەن. يەنى مېنى ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ھازىر مۇشۇ ۋاقىتتا ھازىر پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. ۋاھالۇكى قىيامەت نېمىدى؟ مەن مۇشۇ ئىككى بارماققا ئوخشاشتى. مەن بىلەن مۇشۇ قىيامەت مۇشۇ بولغان بولسا، مەن مۇشۇ، مېنى ئىشارەت بارمىقى بىلەن ئوتتۇرا بارماق. مانا مۇشۇ ئىشارەت بارماق بىلەن مۇشۇ ئوتتۇرا بارماق ئىككىسىنىڭكى ئارىلىقىدەك مۇشۇنداقچۇ قىيامەت مۇشتاق قېلىپ قالدى. قىيامەت ھازىر مانا مۇشۇ ئاز قالغان ۋاقىتتا ئاللا تائالا مېنى شۇ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. ئانداق بولغاندىكىن مېنىڭ زامانىم بىلەن قىيامەت بولۇشنىڭكى ئارىلىقى بەك ئازچۇ قېلىپ قالدى. ئانداق بولغاندىكىن بەك دىققەت قىلىڭلار دەپ ئاشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇنداق نۇرانىي، ئاشۇنداق بىر ئىلھام، ئاشۇنداق بىر سەۋەبتىن مۇشتاق پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇشتاق دەيتتى. بۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشى ھازىر قانچە يىل بولدى؟ 1440 نەچچە يىل بولدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، 1400نىڭكى ئالدىدا، مانا قىيامەت بولۇشنىڭكى ئۆزى مۇشۇ ئىككى بارمىقىنىڭكى ئارىلىق، ناھايىتى يېقىن. يەنى ئاز قېلىپ قالدى دېگەن گەپ. يەنى دۇنيا مەۋجۇداتنىڭكى ئەجىلى توشىدىغان ئاز قېلىپ قالدى دېگەن گەپ. شۇنى ئاز قېلىپ كەپتۇ ھازىر. 1400 يىل بوپتۇ-دە ئەمدى. يەنى دېمەك، ھازىر ئاخىر زامان بولدى دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان ئالامەتلەر دەپ دېگەن نېمىلەر بار، بىر قانچە ھەدىسلەر بار. شۇنىڭغا قارىساق، راست قىيامەت يېقىنلىشىپ قالدى ئەمدى. ۋە يېقىن قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئىككى بارمىقى بولغان، مانا ئىشارەت ۋە ئوتتۇرا بارماقنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ يېقىنچۇ قىلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەلا ئىبن ئۇمەييە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، يەلا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئوقۇيدۇ مىنبەرنىڭكى ئۈستىدە. نېمە دەيدۇ؟ ۋەنادەۋ يا مالىكۇ لىيەقزى ئەلەيكە رەببۇكە قالە ئىننەكۇم ماكىسۇن دېگەن، مەن مۇشۇ ئايەتنى ئوقۇغانلىقىنى نېمە قىلدىم مەن؟ ئاڭلىدىم دەيدۇ. ئەمدى يەلا ئىبن ئۇمەييە دېگەن ئادەمنىڭكى ئۆزى، بۇ قارىغان چاغنىڭكى ئۆزىدە مەدىنەمدە ئەمەس، يىراق بىر يەردىن كەلگەن بولۇشى، يەنى مەككىدىن. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جۈمىگە شۇ بىر ئىككى قاتار يا بىر قاتار قاتنىشىپ قالغان بولۇشى مۇمكىن. شۇ بولۇپ قالغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ خۇتبىنىڭكى ئىچىدىمۇ، خۇتبىنىڭكى ئىچىدە مانا مۇشۇ ۋەنادەۋ، مانا مۇشۇ ئىنسانلارنى ئاگاھلاندۇرۇشتىن ئىبارەت بولغان، دوزاخقا كىرىشتىن كېيىن ساقلىنىشتىن، مانا ساقلىنىشتىن ئىبارەت بولغان بۇ ئاگاھلاندۇرۇشقا ئۆز ئىچىگە ئالغان، مانا مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇيدۇ. يەنى خۇتبىنىڭ ئىچىدە مۇشۇ مەزمۇنچۇ بارتى. نېمە دېگەن ئاللا تائالا؟ ۋەنادەۋ يا مالىكۇ. ۋە قىچىردىلەر ئۇ دوزاخقا كىرىپ بولغان ئادەملەر، ھەي، دوزاخنىڭكى ئىگىسى بولغان مالىك. مالىك دېگەن نېمە؟ ئاشۇ دوزاخقا مەسئۇل بولغان پەرىشتەنىڭ ئىسمى مالىك. ھەي مالىك، لىيەقزى ئەلەينا رەببۇك. بىزنىڭكى ئۈستىمىزگە سېنىڭ رەببىڭ مانا ھۆكۈم قىلسۇن. بۇ دوزاخنىڭكى ئازابىغا چىدىيالمىدۇق. بىزگە ھۆكۈم قىلىپ، بىزنى ئەمدى ئۆلتۈرۈۋاتسۇن. بۇنىڭدىكى تۈگەپ كېتىلى، توپۇپ كېتىلى، مۇشۇنداق بولۇپ كېتىلى. بۇ ئاللا سېنىڭ رەببىڭغا دېگەن بولسا، بىز چىدىيالمىدۇق ھازىر. بۇ دوزاخنىڭ ئوتى بەك قاتتىقكەن. ئۇنىڭدىن كۆرە بىز داۋاملىق يەنە ئاش كۆيۈپ تۇرساق، يەنە تېرىمىز كۆيۈپ تۈگەپ تۇرسا، يەڭگۈشلۈپ تۇرۇۋېرىدىكەن، قىينىلىپ تۇرۇۋېرىمىز ئوتتا كۆيۈپ. ئانداق بولغاندىكىن ئاللا دېسەڭ، ئاللا ئاش بىر ھۆكۈم قىلىپ، بوپتۇ، ئۆلۈڭلار دەپ، بىراقلا ئۆلتۈرۈۋاتقان يوقاپ كەتكەن بولساق، دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ، بۇ نېمە؟ مالىك دەيدىكى، ئىننەكۇم ماكىسۇن. جەزمەن سىلەر نېمە قىلغۇچىلار تۇرىسىلەر؟ سىلەر تۇرغۇچى. سىلەر دوزاختا مەڭگۈ تۇرىسىلەر. نېمە؟ يەنى مەڭگۈچە تۇرىسەن، چىقىش ئىشى يوق، ئۇ يەردە ئۆلۈم يوق. مانا مۇشۇ كىرگەن پېتىم چىقىش يوق، ئۆلۈش يوق. داۋاملىق ئازابلىنىشچۇ بار دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى مۇشۇ ئايەتنى ئوقۇغاندىن كېيىن ئىنسانلارغا بۇ يەردە نېمە قىلىش كېرەككەن؟ خۇتبىنىڭكى ئىچىدە داۋاملىق ئىنسانلارنىڭ ئۆزىنى ئاگاھلاندۇرۇش كېرەككەن. ئۇممۇ ھىشام بىنتى ھارىس ئىبن نومان رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ ھىشام. ئاڭلىدىم مەن قاف ۋەل قۇرئانىل مەجىدنى، مېنى، مەن ياد ئالمىدىم. پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تىلىدىن، يەنى بىۋاسىتە ئاغزىدىن دېگەن گەپ. مانا مۇشۇنىڭدىن ياد ئالدىم دەيدۇ. سۈرە، مۇشۇ قاپنىڭكى باش تەرىپىنى. مانا ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سۈرە قاپنى ھەر جۈمە كۈنى مىنبەرنىڭ ئۈستىدە قاچانكى ئىنسانلارغا خۇتبە ئوقۇسا. مانا خۇتبە ئوقۇغان ۋاقتىمىزدا مىنبەرنىڭ ئۈستىدە ھەر جۈمە كۈنى. يەنى دېمەك، بۇ ھەر جۈمە كۈنى دېگىنى، يەنى بۇ ئايالنىڭكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا جۈمە ئوقۇپ، شۇ جۈمەگە قاتناشقان، شۇ ئايال قاتناشقان ھەر جۈمە كۈنى. بولمىسا، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق مۇشۇ 10 يىلنىڭكى ئىچىدە ئوقۇغان جۈمەنىڭ ھەممىسى ئوقۇيدۇ دېگەن گەپ ئەمەس. يەنى بۇ ئايال شۇ قاتناشقان شۇ جۈمەنىڭكى ھەممىسى دېگەن گەپ. يەنى بۇ ئايەتتىكى ئۆزىنى قانداق قىلدى؟ مانا شۇ سۈرىنىڭكى ئۆزىنى مەن بۇ يەردە ياد ئالغانتىم دېگەن گەپ. بۇ يەردە ھەممىسى دېگەنلىك ئەمەس. بۇ يەردە نېمە؟ يەنى شۇ سۈرىنىڭكى باش تەرىپىنى دېگەن گەپ. باش تەرىپى يا 10-15 ياكى بىر قانچە ئايەتنى شۇ داۋاملىق مۇشۇ يەردە ئوقۇيتتى مەن قاتناشقان جۈمەدە. يەنى ھەممە جۈمەدە، مەن قاتناشقان ھەممە جۈمەدە. ئانداق شۇ جۈمەنىڭكى ئۆزىدە سۈرە قاپنى مەن نېمە قىلىۋالدىم، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن ياد ئېلىۋالدىم دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنداق دەيمىز دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى يۇقىرىقى ھەدىستە؟ خۇتبىنى ئاز ئوقۇڭ دېدى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبىنى ئاز ئوقۇيتتى. ئاندىن ئۇنىڭدىكى سۈرە مۇشۇ قاپنى بىراقلا ئاشۇ خۇتبىدە ئوقۇسا، يا بىر خۇتبىدە، ئىككى خۇتبىدە قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا ئۇزىراپ كېتىدۇ ئەمدى. ئۇزىراپ كېتىدۇ. شۇڭا بۇ مۇنداق بىر تەۋىل قىلىشقا نېمە موھتاج يەنە. ياكى بولمايدۇ، خۇتبە ئىككى بولغاندىن كېيىن مۇشۇ سۈرىنىڭكى ئۆزى ئاشۇ ئىككى خۇتبىدە ئوقۇغان بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇمۇچۇ بۇنىڭ توغرا ئەمدى. ئەمر ئىبن ھۇرەيس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇيتتى. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۈستىدە باردۇر. نېمە بار؟ مانا بىر قارا سەللە باردىكى، جەزمەن تاشلايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ سەللىنىڭكى ئىككى تەرىپىنى ئۆزىنىڭكى ئىككى دولىسىنىڭكى ئوتتۇرىسىغا جۈمە كۈنى. مانا جۈمە كۈنى مانا بىر سەللە، قارا سەللە كىيەتتى. قارا سەللە كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ سەللىنىڭكى ئىككى تەرىپى بولغان، مۇشۇنداق ئىككى تەرىپىدە مۇنداق ئىككى چاچتەك مۇشۇنداق چۈشىدىغان بىر نېمىسى باركەن. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ ئىككى دولىسىغا. ئىككى دولىسى مۇنداق ساڭگىلىتىپ قويىدىكەن، ھازىرقى بىزدىكى مانا رايونلىرىمىزدا، ئوتتۇرا ئاسىيادا مانا شۇ، يەنە كىيىۋاتقان سەيدە بار، سەللە بارغۇ. بىزنىڭكى رايونلىرىمىزغا كەلگەن سەللىنىڭ ئۆزى ئاق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا باشقا ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە مانا ئاق كىيىمنىچۇ نېمە قىلدى، ياخشى كۆردى دەپ ھەدىسى بار. چۈنكى ئاق كىيىمنىڭكى ئۆزى پەرىشتەنىڭ سۈپىتىگە نېمە مۇۋاپىق دەپ. ئانداق بولغاندىن كېيىن ئاق كىيىمنى كىيەتتى دەپ. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ ئەمدى قارا سەللىنى كىيىپتۇ. قارا سەللىنى كىيىش ئارقىلىق مانا خۇتبە ئوقۇپتۇ. خۇتبە ئوقۇغاندىن كېيىن بۇ خۇتبە سەللىنىڭكى ئۆزى ئىككى تەرىپىدە، مانا مۇنداق ئىككى تەرەپ تاشلايدىغان نەرسىچۇ باركەن. يەنى مۇنداق، چاچتەك. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق كىيىشنىڭكى ئۆزىمۇ بىر نېمە ئىكەن، ئۇ سۈننەتكەن. ئۇمۇ نېمە؟ قارا سەللىنى كىيىش سۈننەت. بۇ يەنە شىئەنىڭكى نېمىسى ئەمەسكەن. يەنە بىر ھەدىسى بار ئەمدى. ھەدىسچۇ پەيغەمبەر مۇشۇنداق كىيدى دەيدۇ ئەمدى. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە قارا سەللىنى ھەممىنى قورقۇتۇۋەتتى ئەمدى. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ خاتا ئىشنى قىلىپ، ئىسلام دىنىدىن قالغان خەقنى ھەممىنى نەپرەتلەندۈرىدىغان ھالەتكە ئەكىرىپ، مانا قارا سەللىدىن قورقىدىغان ھالەتكە كېلىۋەتتى. ئەسلى بۇ نېمە ئۇ؟ قارا سەللىنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى؟ شوئارى. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى بولغاندىن كېيىن. مانا ئىسلام دۈشمەنلىرى مانا مۇشۇنداق سۈننەتكە نېمە تارتىپ ھەممىنى نېمە قىلغان؟ مانا زىيانكەشلىك قىلغان. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. بۇخارىي رىۋايەت قىپتۇ مانا، ئىمام مۇسلىم. ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. بۇ قارا سەللىنى كۆرسە بۇرۇنقى دەۋردە ناھايىتى ياخشى كۆرەتتۇق. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئىسلام دىنىمىزگە بىر شوئار دېگەن دەرىجىگە بارغان. ئەمما بۇلار قارا كىيىمنى، قارا نەرسىنى، قارا سەللىنى كىيىش ئارقىلىق ئىسلام دىنىمىزگە روھىغا زىت بولغان ئىشلارنى قىلىش ئارقىلىق مانا خەلقلەرنى قارا كىيىمدىن نەپرەتلەندۈرىدىغان ھالەتكە كېلىۋاتىدۇ. يەنى ئىسلام دىنىمىز زىيانكەشلىك قىلىشتا بۇ ھېلىقى ئاددىي ئەمەس. يەنى زېمىننى بېسىۋېلىپ، ئۇنى قىلىش ئەمەس، ھەر تەرەپتىن مانا زىيانكەشلىك قىلىدۇ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كەلسە سىلىنىڭ بىرىڭلار جۈمە كۈنى، ۋاھالۇكى ئىمام خۇتبە ئوقۇۋاتىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال رۇكۇ قىلسۇن، ئىككى رەكەت نامازنى شۇ ئوقۇسۇن. ۋە قىسقا ئوقۇسۇن، بۇ ئادەم شۇ ئىككى رەكەت نامازنى قىسقىچە ئوقۇسۇن دېدى. تەجاۋازە يەتەجاۋازۇ دېگەن ئۆتۈپ كەتسۇن، يەنى قىسقا، ئۇزۇن ئوقۇشنى ئۆتۈپ، يەنى قىسقىچە نېمە قىلسۇن؟ ئوقۇسۇن دېدى دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى مۇشۇ جۈمە كۈنى مانا خۇتبە ئوقۇشنىڭكى ئۆزىنى نېمە دېدۇق؟ ئۇ پەرز دېدۇق. بەزى ئۆلىمالار يا پەرز ئەمەس دەيدۇ، سۈننەت دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز، يەنى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئىمام رەسمىي ئاشۇ مىنبەرگە چىقىپ خۇتبە ئوقۇغان ۋاقتىدا خۇتبىنى ئوقۇشنىڭكى ئۆزى، ئۇ ئوقۇغاندىن كېيىن ئۇنى ئاڭلاشنىڭكى ئۆزى جامائەتنىڭ پەرز دەيدۇ. پەرز بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا گەپ قىلىشقا، مانا ئىككى تەرەپ قاراشقا، ۋاي سەن ئانداقتۇ، مانداقتۇ دەپ گەپ قىلىشقا ھەرگىز بولمايدۇ، يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا ئىش كېلىپ چىقىدۇ. شۇ ھەدىسكە ئاساسەن، شۇ ئايەتكە ئاساسەن ھەنىپىي مەزھەپتىكى ئۆلىمالىرىمىز قانداق بىر ئادەم ئىمام خۇتبە ئوقۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە كىرىپ قالسا، نېمە قىلىدۇ؟ تەھەججۇد نامازىنى نېمە؟ تەھىيەتۇل مەسجىدچە ئوقۇمايدۇ. چۈنكى ئۇ ئادەمگە خۇتبىنى ئاڭلاشنىڭ ئۆزى پەرز، تەھىيەتۇل مەسجىد نېمە؟ ئۇ سۈننەت. ئانداق بولغاندىن كېيىن بۇ سۈننەتنى دەپ ئۇ پەرزنى تەرك ئېتىشكىچە بولمايدۇ دەيدۇ. ئەمدى ما ھەدىسكە نېمە دەيدۇ دېسە، ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى بۇ ھەدىسكە رىۋايەت قىلىنىشىچە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزىدە، ئىمام مۇسلىم رىۋايەت قىلسا قىسقا. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇغان ۋاقتىدا كىرىپ كەپتىكەن. كىرىپ قالغان ۋاقتىدىكى ئۆزىدە يەنە بىر رىۋايەتتە، يەنە بىر رىۋايەتتە ئوخشىمايدۇ. بۇ ئادەم بەك كەمبەغەلكەن. كىيىمى يوق، مۇشۇنداق بىر ھالەتتە ئىكەن. شۇ ئادەم كىرگەندىن كېيىن بەك نامرات. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق كىرگەندىن كېيىن، سەن ھەي پالانى مانا تۇپتۇ، ھەي پالانى قوپ ناماز ئوقۇ. ما خەق كۆرسۇن دېگەندەك، ئاندىن كېيىن بۇ ئادەم قوپ مۇشۇنداق ناماز ئوقۇپ قىلىدىكەن، ئۇنى ئوقۇپ بولدۇم دېگەن، ھە دېگەندىن كېيىن ئوقۇپ بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئادەم كۆردۈڭ دەپ سەدىقە قىلىڭلار دېگەن مۇشۇ مەزمۇندا بولغان. شۇنىڭغا ئاساس دېيىلگەن گەپ. يەنە بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بىر ئادەم كىرگەن. كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە باشقا بىر رىۋايەت باركەن. شۇ رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ئەمىسە ناماز ئوقۇدۇڭمۇ؟ دېگەن. ناماز ئوقۇدۇڭمۇ دەپ پەيغەمبەر دەرھال خۇتبىنى توختىتىپ، ئۇندىن كېيىن ياق دېگەندىن كېيىن، ئەمىسە ئىشتىك ناماز ئوقۇ، ئىككى رەكەت قىسقا ئوقۇ دېگەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە ئىككى رەكەت نامازنى ئوقۇپ، ئاندىن كېيىن تۈگەتكەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاڭغىچە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن تۈگەتكەندىن خۇتبىنى داۋاملاشتۇرغان. يەنى مۇنداق قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ، مانا مۇشۇنداق قىلسا ئۇ بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغىنى مۇشۇ. يەنى مۇشۇنداق دېگەن بۇ ھەدىسنىڭ مەزمۇنى مۇشۇ يەرگە قارىتىلغان دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. شۇڭا بەزى ئۆلىمالار مانا مۇشۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزى بەزى بىر ئىشلارنى مانا بۇ يەرلىك ئۇقمىغاندىن كېيىن، ئاشۇ نېمە، خۇتبە ئوقۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، بولۇپمۇ مۇشۇ خەلىج. مانا مۇشۇ تەرەپلەردىكى دۆلەتلەردىكى ئۆزى كەلگەن، شۇ يەردە ئوقۇپ كەلگەن ئادەمنىڭ ئۆزى. مانا خۇتبە ئوقۇمدا ئوقۇغان كارى يوق، كىرىپلا مەسچىتكە كىرىپلا، مانا ئىككى رەكەت ناماز ئوقۇپ، چوڭ سۈننەتنى قىلىۋاتتۇق دەپ، چوڭ بىر ئىشنى قىلىۋاتتۇق دەپ، ئاشۇنداقچە ئوقۇيدۇ. ئەمما ئۇ ئادەمگە نىسبەتەن مۇشۇ خۇتبە ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا ئۇنى ئاڭلاشتىن ئىبارەت بولغان بۇ پەرزنىچۇ تەرك ئېتىپ قويغان ئۇقمايدۇ. وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ دېگەن ئايەتنىچۇ ئۆلىمالار دەلىل كەلتۈرىدۇ. بۇ يەردە قۇرئاننىڭكى زىكرى دېگەن نېمە؟ خۇتبىدە ئوقۇغان قۇرئان. يەنى خۇتبە ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۈك تۇرۇڭلار دېگەن گەپ بولىدۇ. ئۇ خۇتبىنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم بار، ھەدىس بار. ئانداق شۈك تۇرۇش شۇ كېرەك. ئاللا تائالا نېمە دەيدۇ؟ فەنسىتۇ، فەنسىتۇ. قۇرئەل قۇرئانۇ، ۋە ئىزا قۇرئەل قۇرئانۇ فەنسىتۇ لەھۇم. يەنى فەنسىتۇ لەھۇم. يەنى سىلەر نېمە قىلىڭ؟ شۈك تۇرۇڭلار دەيدۇ. شۈك تۇرۇڭ دېگەندەك بۇ پەرز بولىدۇ. پەرز بولغاندىن كېيىن شۈك تۇرۇشىمىز شۇ كېرەك. ئۇنى شۈك تۇرماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەتتە مانا بىر ئادەمنىڭكى ئۆزى گەپ قىلىپ قويغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا ناماز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ناماز، جۈمەنىڭ نامىزى، خۇتبىنىڭ ئۆزى لەغۋ بولۇپ ساۋابنى ئالالمىسا، ئۇنداق بولغاندا بۇ ئادەم كىرىپلا ئۇنداق، مانا بۇ تەھىيەتۇل مەسچىت ئوقۇيمەن دەپ دېسە بولامدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئىختىلاپ بولغان بىر مەسىلە. شۇڭا بىزنىڭ رايونلىرىمىزدا تەھىيەتۇل مەسچىتنى ئىمام خۇتبە ئوقۇغان ۋاقتىدا ئوقۇمايمىز دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئەدرەكە، بىر ئادەمكى تاپسا ئۇ ئادەم بىر رەكەتنى نامازدىن، ئىمام بىلەن بىللە تاپتۇ، پەس جەزمەن تاپقان بولدى ئۇ ئادەم نامازنى، پۈتۈن نامازنى شۇ تاپقان بولدى، دېدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى دېمەك، بۇ ئام بولسىمۇ، ئەمما بۇ ھېلىقى جۈمە نامىزى كەلتۈرگەننىڭ ئۆزى ئەسلى جۈمە نامىزىنىڭكى شەرتى، مانا خۇتبە دېگەنتۇق. بۇ رۇكۇن دېگەن ئۆلىمالىرىمىزچۇ بار. ئۇنى ئۆگەنمىگەن ئادەم جۈمەچۇ ئوقۇمايدۇ دەيدۇ ئەمدى. جۈمە ئوقۇماي، ئۇنىڭكى ئورنىغا نېمە دەيدۇ؟ پېشىن ئوقۇيدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۆلىمالىرىمىز، بەزى ئۆلىمالىرىمىز شۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئادەم مايا كەلتۈرۈشى، مەن خۇتبىگە مەن ئۈلگۈرەلمىدىم دەپ، ئۇنىڭدىن كېيىن ئىمام ئاخۇن بىر رەكەتنى ئوقۇپ بولغان بولسا، ئۇ چاغدا ئوقۇسىمۇ ئۇ ئادەم ناماز پۈتۈن نېمە قىلغان بولىدۇ؟ تاپقان بولىدۇكى، مەن ئۇ ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە خۇتبە ئۈلگۈرەلمىسىمۇ، ئۇنىڭ ئۈچۈن ئوقۇسۇن دەيدۇ. ئوقۇپ، ئاندىن كېيىن بىر رەكەت ئۈلگۈرمىگەندە قوپۇپ، ئۇنىڭ بىر رەكەتنى يەنە بىر نېمە قىلسۇن؟ ئوقۇسۇن. شۇڭا جۈمەگە ئۈلگۈرگەندەكچۇ ساۋابى بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇلۇغ ئىبن ئۆمەر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇيتتى، ئىككى خۇتبە. بىرتى ئولتۇرتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى ئۆرۈلسە، مانا مىنبەرگە ئۆرۈلسە، نېمە قىلدى؟ مانا ئولتۇرتتى، ھەتتاكى مانا تۈگەتكەي مۇئەززىن. كۆرۈمەن، مەن شۇ ئىبن ئۆمەرنى كۆرىمەن، ھېلىقى ياپراغۇنىڭكى تەختىگە زىمىر پائىل مۇئەززىن كۆرىمەن. يەنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ھەتتا ياپرغالە دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پائىلنى دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن، ما ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا كېيىن كەلگەن، يەنى تابىئىن، تەبىئىي تابىئىن بولغان راۋىيلار، ئۇراھۇ دېگەن گەپنى قوشۇپ قويۇپ، مەن كۆرىمەن ئىبن ئۆمەر، يەنى شۇ ياپرغۇ دېگەن پائىلدىكى بولغان مۇئەززىن. يەنى شۇ مۇئەززىن ئۆزىنىڭكى ئەزى تۈگىتىپ بولغان قەدەر مۇنبەرگە چىقىپچۇ، ئالدىدا چىقىپ ئولتۇردى دەيدۇ. يەنى خېتىپ ئاخۇنۇمنىڭكى، يەنى ئىمامنىڭكى، مانا خۇتبە چىققان ۋاقتىدىكى ئۆزىدە، ئاشۇ مۇنبەرگە چىقىپ ئولتۇرىدۇ، ئۇنىڭدىن كېيىن مۇئەززىن نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئەزان ئوقۇيدۇ. مانا ئادەتچۇ بۇ. ئاندىن كېيىن ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى، ئاندىن كېيىن خۇتبىچۇ ئوقۇيتتى. خۇتبە ئوقۇپ بولغاندىن كېيىن بىرىنچى خۇتبە ئوقۇغان، ئاندىن كېيىن ئولتۇردى، ۋە لېكىنچۇ گەپ قىلمايتتى. ئىككى خۇتبىنى ئوتتۇرىدا گەپ قىلمايتتى. ئاندىن كېيىن تۇردى، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى خۇتبىنىچۇ ئوقۇيتتى. ئۆرە تۇرۇپ دەيدۇ. يەنى خۇتبىنىڭكى ئوقۇش شەكلىچۇ مۇشۇ ئەمدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى رۇس تۇرغان بولسا مىنبەرنىڭ ئۈستىگە، مىنبەرنىڭ ئۈستىگە مانا، نېمە قىلىمىز ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇيدۇ دەپ رۇس تۇرۇپ، تۇپتۇز تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئالدىمىزنى قىلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۆزىمىزنىڭ يۈزى بىلەن. يەنى بۇ جامائەتكە قارىتىلغان گەپ. جامائەت، ئىمام ئاخۇنۇم، خېتىپ ئاخۇنۇم مۇنبەرگە چىقىپ خۇتبە ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئايزىگە، مايزىگە قاراپ تۇرماي، ھەممە ئادەم ئاشۇ ئىمامنىڭكى يۈزىگىچۇ قاراپ تۇرۇشى كېرەك. چۈنكى ئىمام، ئۇ چاغنىڭ ئۆزى خۇتبە ئوقۇغان ئىمام نېقانداق قىلىدۇ؟ مەن تەبلىغ ئەھكام قىلىدۇ، ئايەت ھەدىسنىچۇ ئوقۇيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى شۇ ئايەت ھەدىسقا ئاڭلاشقا، چۈشىنىشكە ئەھمىيەت بېرىپ، پۈتكۈل دىققىتىنى ئاشۇ يەرگىچۇ مەركەزلەشتۈرۈش كېرەك. ئەمما بۇ ئادەم ئۇنداق قىلمىسا، كاللىسى مۇنداق قىلىپ، ئايزىگە مايزىگە قاراپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇلۇۋاتقان ئايەت ھەدىسنى، خۇتبىنىڭكى ئۆزىنى بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ما كەمسىتكەندەك بولۇپ قالىدۇ. كۆزگە ئىلمىغاندەك بىر شەكىلچۇ بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن جامائەت بولغان ئادەم شۇ ئىمام ئاخۇنۇمغا خۇتبە ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە مەن خاتىپ ئاخۇنۇمغا قاراپچۇ تۇرۇش كېرەك. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس تونۇمايمىز پەقەت مۇھەممەد بىن پەزلدىن. بۇ ھەدىس، بۇ مۇھەممەد بىن پەزل بولغان ئادەم مەن زەئىپتۇر. ھەدىس كەتكەن، ھەدىس ئېلىنمىغان بىر ئادەمدۇر دەپتۇ ئەمدى. يەنى زەئىپ ھەدىسكەن. ئەمدى بۇ زەئىپ ھەدىسكەن دەپ مۇشۇنداق دەپ قويدى مانا. زەئىپ ھەدىسنىڭكى ئۆزىنى مەن ئەمەل قىلساقچۇ بولىدۇ، مەسىلەن، ھېلىقى مۇشۇ سۈننەت، ئۇنىڭدىن باشقا پەزائىل ئەھكام، ئەمال مەسىلىسىدە. ئۈچىنچى پەسىل، جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇيتتى ئۆرە تۇرۇپ. خۇتبىنى ئۆرە تۇرۇپ ئوقۇش كېرەك. ئاندىن كېيىن ئولتۇردى ئىككىنچى، بىرىنچى خۇتبىنى ئوقۇپ بولۇپ، ئاندىن كېيىن يەنە تۇردى، يەنە خۇتبە ئوقۇيتتى، ئىككىنچى خۇتبىنى ئۆرە تۇرۇپ. دەيدۇ ئەمدى. پەس بىر كىمى، بىر كىشىكى ساڭا شۇنداق خەۋەر بەرسىكى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى خۇتبە ئوقۇيتتى ئولتۇرۇپ. يەنى ئولتۇرۇپ خۇتبە ئوقۇيتتى دەپ بىر ئادەم ساڭا نېمە قىلسا، نەبە دېگەن خەۋەر بەردى. خەۋەر بەرسە، سەن ئۇنىچۇ يالغانچىكەن دە. يالغان گەپ قىپتۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرە تۇرۇپچۇ خۇتبە ئوقۇيتتى. پە جەزمەن قەسەم ئاللاغىكى مەن ئوقۇدۇم مەن دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن جىقراق، 2000 نامازدىن جىقراق ئوقۇدۇم مېنىڭ ھاياتىمدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكۈچىلىك دەيدۇ. يەنى بۇ يەردە 2000 ناماز دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ ھېلىقى جۈمە نامىزى ئەمەس، جۈمەدىن باشقا ناماز. چۈنكى جۈمە نامىزىنىڭ ئۆزىدە 10 يىل بولسا، 10 يىلنىڭ ئۆزىدە 400، 500 جۈمە بولىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى جۈمەدىن باشقا ئاشۇ نامازنىڭ ئۆزىنى، يا پېشىن ياكى باشقا ناماز، مەن بۇ ناماز بىلەن بىللە قوشۇلۇپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن 2000 نامازنى جىق ناماز ئۈچۈن بىللە ئوقۇغانتىم. ئوقۇغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئولتۇرۇپ جۈمە، مانا خۇتبىچۇ ئوقۇپ باقمىغان، ئۆرە تۇرۇپچۇ ئوقۇيتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. كەب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن بۇ كەب كىردى مەسچىتكە. يەنى مەدىنەنىڭ مەسچىتىگە ياكى دىمەشقنىڭكى مەسچىتىگە. ۋاھالۇكى ئابدۇراھمان ئىبن ئۇممۇ ھەكەم خۇتبە ئوقۇۋاتىتتى، ئولتۇرۇپ. بۇ ئۇمەۋىيە خەلىپىنىڭكى دەۋرىدىكى بۇ بىر ۋالىي ئىكەن، بىر ياكى بەسرىنىڭمۇ ياكى مەدىنەنىڭمۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ۋالىيلار ئەمدى خۇتبىنى ئۆزى ئوقۇتىدۇ ئەمدى. چۈنكى ئىسلامىي دۆلەت بولغاندىكىن. شۇنداق ئۆرتۈرۈپ خۇتبە ئوقۇۋاتىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن دېدى بۇ كەب ئىبن ئۇجرە، قاراڭلار پاسكىنىغا. خۇتبە ئوقۇۋاتىدۇ، بۇ ئادەم ئولتۇرۇپ خۇتبە ئوقۇۋاتىدۇ ئەمەسمۇ؟ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ئادەم ئاشۇ ئۆرتۈرمەي ئولتۇرۇپ ئوقۇۋاتقان ئادەمنى خەبىس دەپ تىللاپتۇ. ئاندىن بولغاندىن كېيىن نورمال ئۇ ئادەم ئاشتاق قىلغان بولسا، ئۇنىڭدىن تۆۋەن بىر ئادەم، مەسىلەن، سۈننەت چاغلىق ئىشنى جىق قىلمايدۇ، ھەتتا پەرزمۇ ئوقۇمىغان ئادەملەر پاسىق، ئۇنىڭ نېمە دېيىشى كېرەك؟ ۋاھالۇكى دېگەن ئىدى، ئاللا تائالا نېمە دېگەنتى؟ وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما دېگەن. بۇلار سېنى مانا ئۆرتۈرگەن ھالەتتە، يەنى خۇتبىنى سەن ئۆرتۈرۈپ ئوقۇيتتىڭ. خۇتبىنى سەن ئۆرتۈرۈپ ئوقۇغان ھالىتىڭدىكى ھالەتتە ئاشۇ پېتىن بۇنى قىلىپ قويدى دېگەنتى. ئاندىن ئۇنى قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆرتۈرۈپ خۇتبە ئوقۇيدىغان بۇ يەردە تۇرسا، ئۇنداق بولغاندا پاسكىنا قوپۇپ ئولتۇرۇپ نېمە ئۈچۈن بۇ يەردە خۇتبە ئوقۇيدۇ؟ بۇ نېمە ئۇنداق قىلىدۇ دەپ ئاچچىقى كېلىپ كېتىپتىكەن. يەنى دېمەك، خۇتبىنىڭكى ئۆزىنى مانا ئولتۇرۇپ ئوقۇشقىچۇ بولمايدۇ. ئەمما ئۇ ئادەم نېمە ئىكەن، ياش چوڭ ياكى بولمايدۇ، كېسەلكەن، پۇتىدا كېسەل باركەن، ئۇ ئادەم ئۇ خۇتبىنى ئوقۇپ بولمىسا بولمايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزى ئولتۇرسىچۇ، ئولتۇرۇپ ئوقۇسىمۇچۇ بولىدۇ، بۇ زۆرۈرەت بولغاندىكىن. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ۋە ئۇمارەت ئىبن رۇۋەيبە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئۇمارە كۆردى بىشر ئىبن مەرۋاننى مۇنبەرنىڭكى ئۈستىدە ھالىتىگە كۆتەرگۈچى بولغان ھالەتتە ئۆزى ئىككى قولىنى. مەن ئۆزىنىڭ ئىككى قولىنى مۇنبەرنىڭ ئۈستىگە كۆتۈرۈپ، ئاشۇنداق خۇتبە ئوقۇپتۇ، مۇشۇنداق كۆتۈرۈپ، مۇشۇنداق قىلىپ. مۇشۇنداق، ئو، دەپ مۇشۇنداق كۆتۈرۈپ خۇتبە ئوقۇغانلىقىنى نېمە قىلدى؟ كۆردى. كۆرگەندىن كېيىن بۇ ئۇمارە دېدىكى، قەببەلاھۇ، قەببەھەللاھۇ ھازا ھاتەينىل يەدەينى. ئاللا تائالا ما ئىككى قولنى شۇنداق سەت قىلىۋاتسۇن، سەتلەشتۈرۈۋاتسۇن. جەزمەن مەن، چۈنكى جەزمەن مەن كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مېنى زىيادە قىلمايتتى. شۇنىڭغىكى دەيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشارەت قىلدى ئۆزىنىڭكى قولى بىلەن مۇشتاق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇغان ۋاقتىدا پەقەت ئاشۇ گەپ قىلىپ، مانا خۇتبە ئوقۇغان ۋاقتىدا ئىشارەت قىلغۇچ قىلىپ قالسا، مانىڭدىن، يەنى ئۆزىنىڭكى مۇشۇ ئىشارەت بارمىقى بىلەن ئىشارەت قىلىشتىن باشقا نەرسە زىيادە قىلمايتتى. قولىنى مۇشتاق كۆتۈرۈپ ئۇنداقچۇ قىلمايتتى. پەقەت بەك كۆتەرگۈسى كېلىپ كەتسە، ئۇ چاغدا ئىشى باشمىقىنى مۇنداق كۆتۈرۈپ، مۇنداق قىلىپ ئىشارەت قىلىپ، مۇنداقچۇ قىلىپ قويتتى، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، خۇتبە ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە قولىنى كۆتۈرۈپ، بۇنداق ئوقۇش ئوبدانچۇ ئەمەس. ئەگەر بەك ئوقۇغۇسى كېلىپ، قىلغۇسى كېلىپ كەتسە، بارمىقىنى مۇنداق كۆتۈرۈپ، مۇنداق ئىشارەت قىلىپ، مۇنداق قىلىپ قويسا، ئۇچۇ بولىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەتچۇ قىلغان. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، جابىر. ئۇ ۋاقىتتاكى مانا ئۆرە تۇرۇۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جۈمە كۈنى مىنبەرنىڭكى ئۈستىدە راۋۇرۇس تىك مۇشتاق تۇرۇۋىدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەجلىسۇ دېدى. ھەممە ئادەم قارىغان ۋاقتىمىزدا ئۆرە تۇرۇپ، يا بەزى ئادەملەر ئاشۇنداق قىپتىكەن. شۇڭا ئولتۇرۇڭلار دەپتۇ. يەنى دېمەك، ئىمام ئاخۇنۇم خۇتبە ئوقۇغان ۋاقتىمىزدا ئىمام ئولتۇرغان بولسا، جامائەت ئولتۇرۇش كېرەك. ئۆرە تۇرۇشقىچۇ بولمايدۇ. مانا بۇ گەپنى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغان؟ ئاڭلىغان. ئاڭلىغاندىكى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ گېپىنى دەرھال ئاڭلىغاندىكى بەس ئولتۇرغان بۇ ئادەم مەسچىتنىڭكى دەرۋازىنىڭ ئالدىدا ئولتۇرغان. يو، يا كىم مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇڭلار دېگەندىن كېيىن ئاشۇ مەسچىتنىڭكى ھېلىقى سەپتە ئورۇن بولسىمۇ شۇ شۇككىدە تۇرۇپتىكەن. مانا ماندا ئىتائەت قىلدى بۇ ساھابىلەر. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن بۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ كۆرگەن. كۆرۈپ دېگەنكى، تائالە يا ئابدۇللا، ھەي ئابدۇللا، كەل ما يەرگە دېگەن. يەنى سەن ئۇ يەردە نېمە قىلىسەن؟ مەن قالغان ئادەملەر ئولتۇردى دېدىم، ئۆرە تۇرۇۋەپتىكەن. سەن ئۇ يەردە، ما يەردە ھېلىقى بوش ئورۇن بار، ئاندا بولماي كەل دەپ، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى نېمە قىلغان؟ ئۆزىنىڭ قېشىغىچۇ قىچىغان. يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ناھايىتى كىچىك خىزمەتچۇ قىلاتتى. ئۇ چاغنىڭ ئۆزى چوڭ ئەمەس. بەك بولسا ئون نەچچە ياش. مۇشۇ ئەتراپتا ئىدى. مانا شۇ كىچىك چاغدىن تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ياشلارنى مانا مۇشۇنداق تەربىيەلەشكە ناھايىتى ئەھمىيەت بەردى. شۇڭا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ ساھابىلەرنىڭكى ئىچىدە چىققان ئەڭ كاتتا ساھابە، شۇنىڭدەك فۇقاھا، مۇجتەھىد، يەنى فەقىھ دەيدىغان ساھابىلەر بار. شۇنىڭكى ئىچىدىكى شۇلارنىڭچۇ بىرسى. ھەم ئابادىلە دەيدىغان، ئابدۇللالار دەيدىغان تۆت دانە ئابدۇللا بار. شۇنىڭ نېمىسى ئۇ بىر. بىرى بۇ ئابدۇللا ئىبن مەسئۇد. شۇڭا ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسلەرنىڭكى ساھابىنىڭكى رىۋايەت ھەدىس قىلغان ئاشۇ ساھابىنىڭكى ئىچىدىن ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىنى ۋە گېپىنى ئالاھىدە ئالدىن قاتاردا توختىتىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ زات مانا كىچىك ۋاقتىدىن تارتىپ، مانا نېمە قىلغىلى، مانا خىزمىتىنى قىلدى، ئايرىلمايتتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى بۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ بەك ھۆرمەتچۇ قىلىتتى. ھەم داڭلىغان يەرلىرىچۇ بار. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تاپسا ئۇ ئادەم جۈمئىدىن بىر رەكەتنى نېمە قىپتۇ، تېپتۇ. يەنى بىر رەكەتنى ئوقۇپ بوپتۇ. بىر رەكەتنى ئىمام ئاخۇن بىلەن بىللە ئوقۇشقا ئۇ ئادەمچۇ يېتىشىپتۇ. يېتىشكەن بولسا پەس ئوقۇسۇن. ئۇ ئادەم شۇ بىر رەكەتكە يەنە بىر رەكەت قوشۇپچۇ ئوقۇسۇن. ئىككى رەكەتنى قىپچۇ ئوقۇپ بولغاندىن كېيىن قوپۇپ، مانا شۇ ئۇچۇ قالغىنى تاماملىسۇن. ۋە بىر ئادەمكى مانا پۈتۈپ كەتكەن بولسا ئۇ ئادەمگە ئىككى رەكەت. يەنى ئىككى رەكەتچە ئوقۇيالماپتۇ، ئۈلگۈرەلمەپتۇ. يەنى قانداق بوپتۇ؟ يەنى ئۇ ئىمام ئاخۇنۇمنىڭكى ئۆزى، مانا كەلسە ئىككىنچى رەكەتنى ئوقۇپ، سەجدىنى ئوقۇپ بولغاندىن كېيىن تەشەھھۇدتا ئۈلگۈرۈپ كەپتۇ. تەشەھھۇدتا. بىر رەكەتتىكى بىر رەكەت بولۇش ئۈچۈن، مانا نەچچە قاتار دېيىلدى. قۇلاق قاققاندىن تارتىپ، ئاشۇ ئىككىنچى سەجدىگە بولغان ئارىلىق، مانا ئىككىنچى سەجدىگە بولغان، ئىككىنچى سەجدە قىلدى يا، شۇ قىپ بېشىنى كۆتەرگۈچە بولغان ئارىلىق مانا بىر رەكەت بولىدۇ. بىر رەكەت دەپ ھېسابلىنىدۇ. بىر رەكەت دەپ ھېسابلىنىدۇ. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى راۋۇرسى ھېلىقى ئىككى رەكەتكە ئۈلگۈرەلمىگەندىن كېيىن ئۇ ئادەم، يەنى سەجدىگە ئۈلگۈرەلمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولدى؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى نامازغا ئۈلگۈرەلمىگەن بولدى. نامازغا ئۈلگۈرەلمىگەندىن كېيىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پېشىننىكى، يەنى تۆت رەكەتنىچۇ ئوقۇسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىمام ئاخۇننى ئىقتىدا قىلىپ ئوقۇماي، ئايرىم ئەمدى ئۇ ئادەم نېمە قىلسۇن ئۇ چاغنىڭ ئۆزىدە پېشىننى. چۈنكى ئۇ كۈننىڭكى ئۆزىدىكى ناماز پېشىندىن نائىب بولغانچۇ ناماز، جۈمەنىڭ نامىزى. پېشىندىن نائىب بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇ پېشىنگە ئۈلگۈرەلمەي، جۈمەگە ئۈلگۈرەلمىگەندىن كېيىن نائىب بولغان نامازغا، ئۇنىڭكى ئەسلى ناماز بولغان، مەنۇب ئەنھۇ بولغان ناماز پېشىننىچۇ ئوقۇيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسكىچۇ ئاساسەن. يەنى ئىككىنچى سەجدىدىن كېيىن، ئىككىنچى رەكەتنىڭ ئىككىنچى سەجدىدىن كېيىن قارىسا تەشەھھۇد ئوقۇپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىقتىدا قىلىپ ئوقۇمايدۇ. ئوقۇماي، مانا مۇشۇ نامازدا، مۇشۇ جۈمە نامىزىدا. ئاندىن كېيىن قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ ئۇندىن كېيىن پېشىننىچۇ ئوقۇيدۇ. ئەمما باشقا نامازدا، مەسىلەن، جۈمە كۈنىدىكى باشقا نامازلاردا، بەش ۋاق نامازلارنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەم ئىمام ئاخۇنۇم سالام بەرگۈچىلىك ئارىلىقتا ئۈلگۈرگەن بولسا، ئۇ ناماز ئۈلگۈرگەن بولىدۇ. مانا نامازچۇ ئۈلگۈرگەن بولىدۇ. ئەمدى بۇنىڭ يەنە جىق ئىشلار بار. يەنى ۋاللاھى بىللاھى مەن نامازنىڭ ئۆزىنى ئىمام بىلەن ئوقۇيمەن دەپ قەسەم قىپتۇ، ئۇ چاغ قانۇنى بۇزۇلىدۇ دېمەي دېگەنلىكى ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپ بار. بەزىلەرلىرى مانا مۇشۇنىڭدا ئاشتا ئىككى رەكەت نامازنىڭ ئۆزىنى مەن ۋاللاھى بىللاھى مەن ئوقۇيمەن دەپ قەسەم قىلغان بولسا، ئاشۇنداق تەشەھھۇدتا ئوقۇپ قالغان، ئۈلگۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغدا قەسەم بۇزۇلىدۇ. چۈنكى ئىككى رەكەت، ئىككىنچى سەجدىلەر تۈگەيدۇ، تەشەھھۇدلارچۇ بولمايدۇ. دەيدۇ. بەزىلەر ياق، سالام بولغۇچىلىق ئارىلىقنىڭكى ئۆزىدە ئۈلگۈرگەن بولسا، نامازنىڭ ھەممىسى ئۈلگۈرگەن بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇ ئىختىلاپلىق بولغان بىر ئىجتىھاد بولغان بىر مەسىلە. يەنى، تۆت رەكەتنى ئوقۇسۇن دېگىنى، يەنى دەيدۇ، پېشىننى ئوقۇسۇن دېگەن گەپ. يەنى ئىمام ئاخۇن ئىقتىدا قىلماي، پېشىننىچۇ ئوقۇسۇن دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ جۈمەنىڭكى ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇنى جىق ئادەم بىلمەيدىغان ئىش. يەنى بەزى ئادەملەر ۋاي ئوقۇيمەن دەپ، ئاشۇنداق يەردە ئالدىراپ بەزى بىر ئىشلار بولۇپ قالىدۇ، بۇ ھاياتتا. ئۇ شۇنداق ئۈلگۈرۈپ قىسىم بەزى ۋاقىتتا ئۈلگۈرەلمەيدۇ، يا بىر ئىشلار بولىدۇ، ئۇ ئىشلار بولىدۇ، ئاندىن كېيىن قاراپ باقسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام ئاخۇن جۈمە نامىزىنىڭ ئۆزىنى تەشەھھۇدتا تۇرۇپ قالغان. ئۇ چاغدا دەرھال ئىقتىدا قىلغان ئادەملەر بار. ئىشتە، ئىشتە ئىقتىدا قىلىپ كېتىدۇ. ئەمما بۇ ھەدىسكە ئاساسەن، ئۇ ئادەمچۇ ئىقتىدا قىلماي پېشىن ئوقۇسا بولىدۇ. پېشىن ئوقۇ. چۈنكى ئۇ ئادەم ئىككى رەكەت ناماز ئۈلگۈرەلمىدى. بۇ جىق ئادەم بىلمەيدىغان بىر مەسىلە بۇنى. ھەم ئاددىي قارايدۇ. وآخر